كما يتمسيو عمنا لومي عنتي مدبنا سلمتاي مهور تقرنيا حلاي وي عشات بلا رستي هذا تسعوني هذا رستي كمي أبا بزعوا زانا يلوم عنت اسم زرامنا جن قال أرستات كزارب دليل له أوكي تعدى تغزارب لا دليل زلوا رسنا يلوم عنتي زي الله زيناي تمالي أب هولند أب أمستردام زيوم محبر أكلو جزاينا لهم كمي ورحدي قالي بعل جيروم نيروما بخلاند متكاب حجها سلفي أنصار إسرائيل كأجيروم مالتي حجي أنا زرد النبرة متخمنا أكلو جزاي أنصار حماسين أنصار سرايا أنصار تجراي وي عقامة رايز مثلني حجها أنصار إسرائيل كأخوين مالتي حجي تأكلو جزاي مسكين ليه زبيحة واجا عندي بزز يوم سمع عمز الله مالتي معناته أنت أنصار حماسين كوينا أنصار سرايا كوينا أنصار تجراي كوينا حجها أنصار إسرائيل كوينا حجي كان تاي برنامج من تاي إعلام هم كمان تفينا معناته زي نسهو حسكا وينعفر حسكا سلامة حسكا مزخول تلاقي كتواجا وي كتب أسا يجبا كان ينتهي تمهنات تلكها ولا حنت مهنات يلن ولا حنت مهنات يلن أتي زحزنا كاجن أتي زحزنني زلوا بزنا جرزين تاي مسيلكم زيوم سبات عقمة هاليوم ويجله هاليوم زي كونسي نتكبر حزبي نتكبر نايت كباب حزبي شيء مبلاش ولو نتشمسي بقى يرخص ولو معناته اتيماو زلو انتيم بزارو زلو انتيم زغبرو زلو بزوراجا ولا حنت مغلص يبلو مخنياتاو يكونن كمزا عينت ايراشنال ነገር سمي عري يفلطني انتيم كغبر دنيم بكلو غزايسي اكلو غزاي انتاي اكلو غزايل كاس انتاي يغبرسن انتاي بوليتيكا انتاي اكلو غزاي كتفنጨلي خاب ኤርትራ كتفنጨلي تدليو ويا كلو غزاي انتاي اتكون ناتا اوتونومي دياليا انتاي دليا كلو غزاي سنتاي خزلوا ان كومن اكلو غزاي زبالو حزبس ني حبار حزب خلو ديا اتيوم دقه محر زلو مس حرتيوم تيوم سنعه فقل زلو خمس عقامي اتيوم بيت سراي زلو خمس سرايا حجي انتاي زلوم اتي ني اكلو غزايس انتايم كغبروا ادليم كيدا حني كنفنጨل تدليم تفنጨلم انتايم كون اوريدي تجماجم بحر عفار نحنا منغستي لو ما بلجيم منغستو ما وسيدو مولو دحريو اتي غولغول حازمو سنعه عد غيح كاه زيوم ساو يوسيدو مولو እዚ መሬት ጽምዓ ደግላሃት يوم ጦርዓ خان هنا يلوم واغون قاتلونا لو مس ጦርዓ حجي انتايو شغرو انتايو تشغرنا كل غزا يزيو እዚ حجي حتوناي ساهو حتوناي ጦርዓ ዘሎይ انت هجدف كوينو هجدف بمولو زناي ጸታ هجدف بقى بفلاي زيوم رعق زلو كبعل مغلت حسكا قلمتيها سنت اوبان ديوم قلمليم ديوم اب هجدف وكلنا نايت زوبا بمولو بحفشاو تزوبا بفلاي كازيوم كبابي صورنا زيبا سنعف زلو هجدف مليوم هجدف كنت تصبتي ماس كنقطرو ما ينخلنا بتندات ጸታ ديوم ابسنه طبب ديوم اقل زلو معاتالو حجي كن انت يام دليوم زيوم سبات انت يحطوهم أنا ناي بحق قلت نجار يلنا مهنيات تمركوته أبشرت تمركوسه كمزي مهنيات وين خمزي تأكيد وين خمزي زوبازي كمزي حطوا له طلبان له زبل النسب يلنا حنتي أبتي ملك التاجل زتقوم لا حق ندابا خنطرنف بندابا خمس خنكون قال من ندابا مريت ندابا أنتنا مريت أكلو زاي دي تنتاوي أكلو زاي فولي نجار يبلنا قانقات غرنيايو سرعة خبرتها أزياوي ወይ ኦሪታዊው ዝሆነ ይሁን ነገር ፉሊ ናይ ትግርኛ ዘይኮነ ኣብ ዓጋመዲው ኣብ ሰራይዲው በሐማሴንዲ ወይ ኣብ ካል ዘለ ስርዓተ ክብርታት ኣብ ኣኮሎ ጉዛይ የለን ኣኮሎ ጉዛይ መንነት አይኮነን ሓደ ዞባ ሓደ ሪጅን ናይ ትግርኛ እዩ ኣብ ግዜ ጥልያን ተፈጥረ ሓደ ከባቢ ተዘ ኮይኑ ግን ኣኮሎ ጉዛይ ትባል ፉሊ መንነት የለን حجي انتايو زصقم يلو انا بزعوازي صوصي مصنعتي وي جلس تجبر ነገር የለን ገለ ይኮነን ግን انا ካብ قريبه ካብ استعذبكو ግን تقند شجر انتاي مسيلكم تقند شجر
እዚኦም ነዚ ምንቅስቃስ ዝመርሑ ዘለዉ ወላ ሓንቲ ትምህርቲ ዘይብሎም እንታይ ፖለቲካ እንታይ እንዶ ዘይርድኦም ሰባት እዮም ወይ ገለኻ ቁሩብ ኣንፈት ዘለዎም ቁሩብ እንግሊዝ ዝኽእሉ ግን እንታይ ይደልዩ ኣቴንሽን ወይ ኣቓልቦ ክስሕቡ እሞ ኣብ ሰንተር ናይ ኣቴንሽን ኮይኖም ክስታይ ዝገብሩ ዘለዎም ሕጂ ከመይሎም እዮም እዚኦም ዘይተምሃሩ ወላ ሓንቲ ፍልጠት ዘይብሎም ብዛዕባ ዝኾነ ይኹን ነገር ክገልጹን ክርድኡ ዘይክእሉን ሰባሲ ከመይሎም ነዚ ኩሉ ይፃወቱ ኣለዉ እዩ ዘላ ሕጂ እንታይ እቲ ሽግር መሲልኩም ብፍላይ እዚ ዞባ ደቡብ ናይ ኤርትራ ትግርኛ ፀንት ኣሎ ከምዚ ዞባ እዚ ብፍላይ ሰገነት ሓሊፍካ ዓዲ ቀይሕ ሰንዓፈ ብሙሉ እዚ በዓል መጃና ገለመለ ከምቲ ከባቢ ዝፀነተ ህዝብና የለን ከም ናይ ትግርኛ ከባቢ ፀኒቱ እሞ እዚ ከባቢ ግን ብሙሉ ይፀኒቱ ዳርጋ ሙሉ ብሙሉ ሳሆ እቲ መሬት ተረኪቦም ተኸገብሮም ዘለዉ ሕጂ ኣረክቶት ህፃውንቲ ገለገለ ጥራም ተሪፎም በር ኣብታ ዓዲ እንታይ ያለን ሰብ የለን እቲኦም ሳሆ ኻነ እቲኦም ኣረክቶት ኣው ተረፉ ትግርኛ ኻን ተኸገብሮም ውዕሉ ኣለዉ ከጎይዎምን ክቆትልዎምን በብቁሩብ ከዓ መሬቶም ወስዶም ኣለዉ እንታይ ዳ ኮይኖም እዞም ደቆም ኣብዚ ኣውሮጳ መፅኦም ተኣሽሙ ዝኾን ዘለዉ ወይ ኣውሮጳ መፅኦም ዝዕገርግሩ ዘለዉ ናይ ኢኮሎጂ ዛይዶ ከምዝብሉ ዘለዉ ምክንያቱ እቲ ቀንዲ ሽግር እቲ ለባም እቲ ተማህረ እቲ ዓቕሚ ዘለዎ ወዲ እቲ ከባቢ ነቲኦም ሓረስቶት ተሰሪዶም ዘለዉ ኣብዚ ኣውሮጳ መፅኦም ዘለዉ ትምህርቲ ዘይብሎም ኣይቀርቦም ይንዕቕዎም ኣይቀርቦም ስለዘይቀርቦም ስለዘይጎኖም እቲኦም በቃ ከም ኣብ ዓዲ ዕውራሲ በዓል ሓደ ዓይኒ ይነግስ ዝበሃል እቲኦም ወላ ሓንቲ ዘለዎም ቁሩብ ክዛረቡ ዝኽእሉ ገለ ክብሉ ዝኽእሉ እሶም መራሕቲ ናይቲ ዞባ ኮይኖም ሕጂ መራሕቲ ኮይኖም ነቲ ዞባ ከዓ በቃ ድላይ ሕጂ ሕልፍ ሓሊፎም ንእስራኤል ዋጋኣ ክንኽፍላ ኢና ኣብ ሆላንድ በቃ ከይሓፈረ ሓደ ካብኦም ካብቶም መራሕቲ ዝበሃሉ እስራኤል ከነርእያ ኢና ስርሓ ንእስራኤል ዋጋ ክትከፍሉ እያ ኣነስ ትገብሮ ዘላ ኢሉ ሕጂ እንታይ ክገብራ ኣደኖ ናይ ብሓቂ ደስ ይሕበካ ናይ ብሓቂ እዚሲ በቃ ከይሓፈረ ከይተጠልዕ ረይዎ ሕጂ እዚ መራሒ ዝበሃል ዘረባ ደስሚዑ እንታይ በቃ ንእስራኤል ዋጋ ክንኽፍላ ኢና ከነርእያ ኢና ንእስራኤል ብሎ ኣሎ ሕጂ ኦኬ ንሓማሴን ዋጋ ክነርእዮ ኢና ንእስራኤል ዋጋ ክነርእዮ ኢና ንትግራይ ዋጋ ክነርእዮ ኢና ንክንደይ ሰብ እዮም ዋጋ ክርእዩ እዚኦም ሰባት እዚኦም ይርድኦም እንታይ ከም ዝብሉ ዘለዉ ወይ ናይ ብሓቂ እንተሪኢኻ ናይ ብሓቂ ሕማቕ ጆክ ኮይኑ ይስማዓካ ሕማቕ ላግፂ ናይ ሕማቕ ላግፂ ኮይኑ ይስማዓካ ምክንያቱ ሕሰቦ እዚ ዞባ እዚ እንዛረቦ ዘለናሲ ዓዲ ራእስ ተሰማ ኣስመሮም ዓዲ ኢሳያስ ፍላንሳ ዓዲ ወዲ ፈንቅል ዓዲ ክንደይ ለባማት ክንደይ ሕግን ገለን ዝፀሓፉ ሕጂ እንታይ ኮይኑ ዘሎ መፃወቲ ናይ ከምዚኦም ዘይጠቕሙ ሰባት ኮይኑ በቃ መላገፂ ኮይኑ ሕጂ ብሓፂሩስ መላገፂ ፅንሕ ኢሎም ከዓ በቃ ኣንፃር ኣሜሪካ ንኣሜሪካ ስራሕ ክነርእያ ኢና ክብሉና እዮም እቲ ዘሕዝነካ ግን ብዛዕባ እቲ ዝቆትሎም ዘሎ ጦርዓ ዝበሃል ወይ ሳሆ ወይ እዚ መሬቶም ወሲድዎ ዘሎ ዓፋር መንግስቲ ኣውጁ መሬቶም ፍርቁ መሬቶም ስጋብ ዓዲ ቀይሕ ኣብቲ ሩባ ሓዳስ ታሕቲ ወሪዱ ዘሎ መሬቶም ወሲዱ ዘሎ እዚ መሬት ሃዞሞ መሬት ጾሮና ዝወስድ ዘሎ ሃዞሞ ካ እንታይ ይብሉ ኣለዉ ሓውናይ ሓደ ኢና ብሉ ኣለዉ ወይ ከዓ ኣዴታቶም ፍላይ ኣብቲ ከባቢ ሰንዓፈ ገለ ዘለዉ ኣዴታቶም ካብ ዓጋሜን ዝመፃ ወይ ኣዋልዶም ከም ዝኸና ምስቲ ህዝቢስ ሓደ ተዋሰቡ ሕጂ እሶም ከዓ እንታይ ይብሉ ኣለዉ ኣዝያን ናይ ትግራይ እዩ ንሕና ትግራይ ኮና ንሕና ኤርትራውያንና ካብ ዓጋሜ ካብ ዝኾነ ይኹን ነገር እዚ ሳሆ ይቀርበና ንሕና ሳሆ ኢና ሓውና እስላማይ ሓውና ተባሂሉ ሕጂ ሕልፍ ሓልወኻ በቃ ምስ እስላም ተሰሪዖም ምስ ናይ ፓኪስታን ምስ ዓረብ ተሰሪዖም ከዓ ይብሉ ኣለዉ በቃ ኣይሁድ ሸይጣን እዩ ካብ ሸይጣን ዘይፍላይ መንነት እዩ ከምዚ ዘለዎ ካ እንታይ በፂሑ ሕጂ እዚ ዕብዳን መለክዒ መትሓዝን ተሳኢሞ ዘሎ እዚ ናይ እዚኦም ብኣከሎግዛይ ዝዛረቡ ዘሎ ሰባት መለክዕን መትሓዝን ተሳኢንዎ ዘሎ መለክዕ መትሓዝን ስለዚ በጃኹም እዚኦም ለባማት ደቂ እቲ ከባቢ እዚኦም ዓበይቲ ናይቲ ዓዲ ሕሰብሉ ዝነገር ሕሲብኩም ከዓ ነዚኦም ዘይተማህሩ መንእሰያት ልቦም ቀልቦም ጠፊእዎም ዘሎ ቁሊሕ በልዎም ቁሊሕ ኢልኩም ከዓ ክትኣልይዎም ክትመርሖም ጀምሩ ምክንያቱ ቅድም ንቐዳድም የብለኩም ዘለኹ ግደፍዎ ናይ ካልእ ዞባታት ናይ ገለገለ ዘይኮነሲ ከመይ ናይ መጀመርታ ውልቃዊ ረብሖም እንታይ እዩ ድሕሪ ናይ ከባቢ ረብሖም እንታይ እዩ ድሕሪ ከዓ ናይ ሃገራዊ ረብሖም እንታይ እዩ መጀመርታ እዚ ሕሰቡ ኣብቲ ከባቢ ብሙሉ ስለተጠረዘ ኣብቲ ከባቢ ዘሎ ማሕበራዊ ፀገማት ከምዚ ኢልካ ክትቆፅሮ ይትኽእልኒ ካብ ስደት ድዩ ከም ዝኾነ ኩሉ ከባቢታት ማሕበራዊ ፀገማት ኣሎ ኣብቲ ከባቢ ዘሎ ናይ ቤተሰብ ምብትታን ሓንቲ ስድራ ቤት ብምልታይ ወፂኣ ገሊኣ ጀርመን ገሊኣ ሆላንድ ገለ መሊኣ ገለ ደቆምን ገለ መለም ኩሉ ፋሕፋሕ ኢሉ ገሊኡ ስዑድያ ገሊኡ እስራኤል
ኣብቲ ከባቢስ ሙሉ ብሙሉ ስድራ ቤት ተዓጭ ሙሉ ብሙሉ ስድራ ቤት ተሰዲዱ ብዛዕባ ዝተሰዲዱ ፋዕፋሕ ኢሉ ደሳቆ ዘሎ ሰብ የለን ሰንዓፈ እንታ ኮይና ስድራ ቤታት ናይ ሰንዓፈ እንታይ ይኾን ኣለዋ እንታይ ሽግራ ብዛዕባ ናይ ሰንዓፈ ሽግር ድዛረብ ሰብ የለን ወዲ ሰንዓፈ ግን በቃ ስድራ ቤቱ ፋዕፋሕ ኢሎም ተበቲኖም ከለው ሳሆ ተጸሪፎም ኣስላም ከም ዝኾይኖም እስራኤል ከነሪአይና ሕጂ በቃ ሓማሴን ክንድምስሶም ኢና ሕነ ክንፈዲና ክንቀትልና እዚ ሕጂ እንታይ ብለኩም ዘለኹም ወላ ሓንቲ ምስቲ ረብሓ ናይቲ ከባቢ ዘተኣሳስር ይብሉን ወላ ውልቃዊ ረብሓ ናይቶም ሰባት ዘተኣሳስር ይብሉን ቅድም ንቐዳድም ብዛዕባ እቲ ከባቢ ይሕሰብ ሰንዓፈስ ከመይ ገይሮም ክምልስዋ እዞም ደቂ ሰንዓፈ ስድራ ቤታት ተባታቲና ዘለዋ ናይ ሰንዓፈ እዚ ከመይ ክንጥርነፋ ከመይ እንታይ እንኳና ዘለዋ እቲ ዘለዎን ሽግራት ብኸመይ ክፍታሕ ዝሓስብ ለባም ይምፃእ ለባም መፅኡኻ ነዚ ኮሚኒቲ ናይዚ ከባቢ ማሕበረሰብ ናይዚ ከባቢ ይእለዮ እንተዘይኮይኑ ግን መፃወቲ ናይ ሳሆ መፃወቲ ናይ ጀበርቲ ዩቱብ ተኣቲኻ ናይ ሰንዓፈ በዓል ናይ ኣኮሎ ጉዛይ በዓል ናይ ገለገለ በዓል በቃ ናይ ሕፍሩኻ እዮም ከማን ተሓፍር ኢኻ ክትሪኦም ከለኻ ሕጂ ካብቲ ናይ ትግርኛ ስዕስዕዎ ናይ ሳሆ ክስዕስዕዎ ናይ ሳሕሶ ክሳኽ ገብርዎ ይበዝሕ ክጭድርዎ ዝውዕሉ ብዛዕባ ሰንዓፈ እንታይ ኮይና ያታ ናይ ሰንዓፈ ናይቲ ጥንታዊ መሬቶም ጥንታዊ ታሪኾም ግን ወላ ሓንቲ የብሎም ብዛዕባ ሽግሮም ኣይዛረቡሎም ሕጂ እቲ ክሳይ ዝገብሮም ዘሎ በቃ ብዛዕባ ሳሆ እቲ ሳሆ እንታይ ይገብር ኣሎ ይንዕቆሙ ኣብቲ ክስታዮም ከማን ኣይመፅን ኣብቲ በዓላቶም ኣይመፅእ ይሕወሶም ሳሆ ኢልዎ ሳሆ ኣኮሎ ግዜ ኣይኮነን ሳሆ ይብል ኣሎ ንኣነ ሳሆ ኢሉ ናይ ሳሆ ውዲ መስሪቱ መሰረት ሰውሳኔ ስጋ መፈንጫል ኣለኒ ኢሉ ይቃለስ ኣሎ ሳሆ ሕጂ ነዚ ዘይርዶም ተኮይኑ ሰብ እንታይ እዩ ኢና ክንብሎም ማዕርኽ እንድዝዶ ሰብ ንምኽንያት ትግርኛ ኮይኑስ ማዕርኽ እንድዝዶ ንምኽንያት እንታሽም ሕጂሲ እቲ ዘሎ ድንቁርና እቲ ዘሎ ኣድኖ ዘይምኽንያትነት ወይ ኣብ ምኽንያት ዘይምርካስ ጭብጢ ዘይምርኣይ እቲ ዘይምኽንያታዊ ኣነ ናይ ብሓቂ ደሰን ብለካ ናይዚኦም ከባቢ ኣብዚ ከባቢ ዘለው ዘይተማህሩ ሰባት ናይ ኩሉ ጉዛይ ናይ ገለገለ ኢሎም ነቲ ክቡር ሽም ከራኽሱ ዝፅዕርዎ ዝገብርዎ ዘለው ናይ ብሓቂ ሓቅስታይ ትኸውን እቲ ሓቂ ይነግረኩም ናይ ኩሉ ጉዛይ ዝበሃል ፍሉይ ሽግር የለን ኣኮሎ ጉዛይ ዝበሃል ፍሉይ ሽግር የለን ኣኮሎ ጉዛይ ዝበፅሖ ፍሉይ ሽግር የለን ወላ ሓንቲ የለን ኣኮሎ ጉዛይ ሽግሩ ሳሆ ናይ ኣኮሎ ጉዛይ ሽግር ሳሆ ሓማሴን ኣይኮነ ሰራይ ኣይኮነ ትግርኛ ኣይኮነ ናይ ሳሆ ሽግር ሳሆ ናይ ኣኮሎ ጉዛይ ሽግር ሳሆ ኣኮሎ ጉዛይ ፅናዕ ደግለ ልዕሊ 80 ዓመት እዮም ምሳኻ ተዋጊኦም እዚኦም ሕጂኻ ዓዲ ቀይሕ ድዩ ሰንዓፈ ድዩ ጉልጉል ሃዘሞ ድዩ ሳሆ ይፍሑክ እንዳበለ ዝወስዶ ዘሎ ኩሉ መሳጊድን ሸሪዓን ተሓዊስዎ መሬትኩም ጠፍእ ዘሎ ብሳሆ ብኻልእ ትግርኛ ኣይኮነ ነዚ ክትመስዋ ተደልዮም ከዓ እንተኒ ናይ ጦርዓ ክስዕርዎም እንተኒ ሳሆም ክትመስዎ እዛ መሬትኩም ክትምለስዋ ተደልዮም እዚ ዘሎ ማሕበራዊ ሽግራትኩም ትፈትሑ ከዓ ምስ ካልእ ትግርኛ ኢድን ጓንትን ኮንኩም ሓደ ኮንኩም ጥራኹም ለዚ ኣነ ነዚ ክብል ከለኹ ብዛዕባ መን ይዛረብ ዘለኹ ብዛዕባ እዚኦም በቃ ኮሎ ጉዛይ ገይለይና ገለይሎም ውሑዳ ሰባት ኣብ ኣሜሪካ ድዩ ኣውሮጳ ድዩ ኣብ እስራኤል ድዩ ዝዕገርግሩ ዘለው ብድንቁርና ተዋሕጡ በቃ ብድንቁርና ተዋሒጦም ሲ በጀካ ጽልኢ ናይ ነብሶም ሕጂ ዝኾነ ወዲ ኮሎ ጉዛይ ሓማሴን ጸልየ ዓጋመ ጸልየ ሰራይ ጸልየ ክብለካ ከሎ ነብሰይ ጸልየ ዝብለካ ዘሎ ነብሰይ ጸልየ ሞናቱ እቲ ሰንዓፈ ትገለ ዘሎስ ወላ ሓንቲ ፍልል የብሉን ካብቲ ኣብ ሓማሴን ዘሎ ትግርኛ ካብቲ ሰራይ ዘሎ ትግርኛ ካብቲ ዓጋመ ዘሎ ትግርኛ ወላ ሓንቲ ፍልል የብሉን ሓደ ትግርኛ እዩ እቲ ጽልኣት ትግርኛ ግን ሕጂ ነብሰ ጽልኣት ሓዲርዎም ግን በቃ ነብሰ ጽልኣት ሓዲርዎም ግን ታኽብሉ ፍትን ኣለዉ ሳሆ ይሓውና ዓፋር ይሓውና ፓኪስታን ይሓውና በቃ ንእስራኤል ከነርኢያ ኢና ነጋዝያን ንትግራይ ከነርኢያ ኢና ንሓማሴን ከነርኢያ ኢና ንሰራይ ከነርኢያ ኢና ግን እንታይ እዚ ድንቁርና ጥራይ መረክዑ ድንቁርናይ ተርእይዎ ሰብ ከዓ የለን በጀካ ነብሶም ክትርእዩ ስለዚ ኣነ እንታይ ክብለኩም እዞም ለባማት ዓበይቲ ደቂ ተዓዲ ግን በጃኹም ነዚኦም ሰባት እዚኦም ክፍቀዶም የብሉን እቲ ሽም እቲ ክቡር ሽም ናይቲ ከባቢ እቲ ክቡር ታሪክ ክንደይ ለባማትን ክንደይ መራሕትን ኣለይትን ናይ ኣጋዝያን ዝፈረየ ሕምብርትን ናይ ኣጋዝያን ዝኾነ ቦታ ናይዚኦም ሕጂ በቃ ወላ ሓንቲ ዝኾነ ይኹን ነገር ኣሰብ ፍልጠት ዘይብሎም ሰባት ክባላሾም ክብከልን ዝኾነ ሰብ ከፍቅደሉ የብሉን ናይ ብሓቂ ክስታይ ኮናሉ ክእረማሉ እዚ ነገር ይክብለኩም ደለይ
تعشم تخالق كزاربلا دلي زلوه أرسي أبزي ريتوات تصحيفو زمتاخو زي مخسب علم تبل فيلم ناي تقرنيا تسريح حسب عباء قلبل مهناتو بحلنا تبالاشو أنا تا فيلمي رأخوان أتي advertisement زقبرو جن رئيو تا advertisement زقبرو هو ناي لزبيان مساعة ما لوغال نوغال ساعة ما سكس كنا جبرا بتعمي explicit زهونه pornography زلوا تي فيلم ناي بحكي بوزح حلو قدمون تسرحني يرو جل دراماتات بقولوا نت ناي تقرنيا كبرتات نت ناي تقرنيا منت نت ناي تقرنيا حبرتسب نمعنا ودسرح بحللو نمعنا ودسرح بحللو حجي قال يوم انت عاشموا لهم كونينهم نتي بحال خبالاشوز قبروا له قال يوم ገንዘብ ኢሎም ዝገብሩሎ እንተ በቃ ናይ ፖርኖግራፊ ጌርና ጓል ንገለገለ እንተ ድሳዓ ማርኢናሲ ገንዘብ ክንገብር ኢና ህሪኤልና እዩ ሕጂ ብኸምዚ ዝገብሩዎ ኣለዉ ሕጂ እቲዮም ብኸምዚ ነቲ ባህሊ ነቲ ገለ ኣጀንዳ ዘሎም ኣለዉ እዚኦም ጀበርቲ ድዮም እዚኦም ሳሆ ድዮም ዋላ እዚኦም ኣስላም በቲ ናቶም ኣዋልድ ናቶም ተሸፈና ናይ እስላም ባህሊ ዝገበራ ወይ ናይ ተንገለዝ ናይቶም ቀቢላ አንዳ ዝገበራ ናይ እስላም ኣዋልድ ኣብ ከምዚ ዓይነት ፊልም ኣየትዎን ወይ ብዛዕባ እስላም ከምዚ ዓይነት ፊልም ይሰርሑን እዮም ነቲ ትግርኛ ጥራይ ሕጂ ናይዛ ፊልም ዳይሬክተር ዲ ዋላ ኣፍራይ ፕሮዲሰር ጀበርቲ ዲ ዋላ እስላም ያደነው እንታይ ቀቢሉ ግን በዓሉስ እዮም ሕጂ ሰምዳም ዝገብሩ ኣብቲ ናቶም እስላም ከሎም እንታይ ይገብሩን እዮም ነቲ ናይ ትግርኛ ጥራይ እንታይ ዝገብሩ ድጻወቱሉ ክሳይ ዝገብሩሉ ሕጂ ንጹር ኣጀንዳም እቶም ንገንዘብ ኢሎም ዝገብሩ ዘለውኻ እንታይ ክነግረኩም ቀደም ፖርኖግራፊ እዚ ናይ ፖርኖግራፊ ናይ ሴክስ ፊልም ማለት እዩ ክቡር ነይሩ ገለ ነይሩ ሕጂ ነፃ እዩ ኣብ ዝኾነ ብቴሌፎን ገይሩሲ ኣብ ዝኾነ ድላይ ፖርኖግራፊ ክርኢ ዝኽእል ሰብ ድላይ ከም ድላይ ክርኢ ይኽእል እዩ ብነፃ ተደልዩ ናይ ፀለም ተደልዩ ናይ ፃዓዲ ሕጂ ብኸምኡ ገንዘብ ገብር ተይሉ ኮይኑ ተጋጊ ምክንያቱ ኣብ ዓለም ሕጂ ተፀልእ ነገር ሰብ ዝሰልችው ነገር ፖርኖግራፊ ምርኣይ እዩ ፖርኖግራፊ ምርኣይ ሲ ካብኡ ደሰልችው ነገር ካብኡ ዝኸፍእ ነገር የለን ሕጂ ፖርኖግራፊ ምርኣይ ማለት ሲ ካብኡ ደሰልችው ነገር ከማን የለን ምክንያቱ ደሰልችው ወካይ ክልተ ሰለስተ መዓልቲ ክትሪኦ ትኽእል ረብዓይ መዓልቲ ግን ፊጊዕ ዝብለካ ሕጂ ነዚ ፊልም ድሰርሕኻ አንተ ንኸምኡ ንገንዘብ ኢሉ ገይሮ ወይ ብኸምኡ ሰብ ክዛረበሉ ፖርኖግራፊ መሰልቸዊ ክነግረካ እቲ እዚ ጀበርቲ እስላማይ ነዛ ፊልም ሰሪሕዋ ዘሎ ፖርኖግራፊ ስተሪፍ እዩ ኣብ ቅድም ንቐዳድም ኣብ ባህልና የለን ኣብ ዓድና ከማን ገና ኣይተበፅሐን ስረፍ ናይ ፖርኖግራፊ ዶ ናይ ለዝቢያን ዶ ናይ ጌይሲ በቃ ሰብ ዝበልዖ ሰት ከማን ኣይረኸበን ግን እንታይ ዓይነት እቲ ተኣሽሙ በቃ ኣነ ማዓት ሙቪ ክፈቱ ማዓተይስ ፊልም ምርኣይ ክፈቱ ማዓተይ ባሕፅሩስ መብዛሕቲ ግዜ ዝሪኦ ፊልም ናይ ትግርኛ ናይ እንግሊሽ ናይ እንግሊሽ ፊልምታት ከዓ ርእየ ኣብ ተፈላለየ ሕቶታት ወይ ሽግራት ኣብ ሕብረተሰብ ዘሎ ብዛዕባ ታሪክ ድዩ ብዛዕባ ቢዝነስ ድዩ ብዛዕባ ሮማንቲዝም ወይ ፍቅሪ ድዩ ወይ ብዛዕባ ሃይማኖት ድዩ ብዛዕባ ኩናት ድዩ ተፈላለየ ሙቪ ርእየ ተፈላለየ ኣክተራት ርእየ ብስሩ ዓም ተቐኢለሲ ኣብ ወርሒ ክልተ ሰለስተ ሓድሽ ሙቪስ ርእየ እቲ ሙቪ መብዛሕቲ ግዜ ንክትመሃር ንገለ ወይ ፖርኖግራፊ ድዩ ተፈላለየ ነገር ትርእየሉ ኢኻ ሕጂ ዋላ ኣብ ትግርኛ ከምኡ ኣይማዕበለን ግን ዋላ ዝሰውዕሉ ዩቱብ ከይድኩም ረእይዎም እንተ ብዛዕባ ናይ ትግርኛ ባህሊ እጀ ጠባብ ገይረ ናይ ሃገረሰብ ባህሊ ዘለዎ ሙቪ ተኮይኑ እቲ ብዝሒ ሚልዮናት ሰብ ዝርእዮ ኩሉ ሰብ ትግርኛ እንታይ ዝኸውን ዝግደስ ተገዲሱ ዝርእዮ ምክንያቱ ነቲ ባህሉ ነቲ መንነቱ እንታይ ስለ ዝገብር ትሰብ ብኡ ክሕበን ብኡ ስለ ክኮርዕ ሰብ ዘድልዩ ኣብዚ ናይ ኣሜሪካ ሙቪ እውን ከምኡ እቲ ሙቪ ትሪኦ ገለ ነገር ስለ ትምሃረሉ ገለ ነገር ስለ ትሪእሉ ኣብዚ ናህና ግን ንባዕሎም ወላ ሓንቲ ይፈልጡን እዮም ብዛዕባ ናይ ትግርኛ ባህሊ ይፈልጡ ናይ ገለ ይፈልጡ እቶም ዝፈልጡ ቅሩብነት ናይ ሃገረሰብነት ናይ ገለ ከምቲ ዝድለ ነቲ ክብርታት ድዩ ነቲ ባህሊ ድዩ ኣይንፀባርቖም ግን ብውሕዱ ግን እቲ ክዳን ገይሮም እቲ ገለ ገይሮም ምምፅኦም ጥራይ እንታይ ይገብረካ እዩ ከይድካ ክትሪኦ ከለኻሲ ተዓኒካ ክልተ ሰለስተ ግዜ ዝሪኦ ኣሎ ናይ ትግርኛ ናይ ሃገረሰብ ናይ ጥንታዊ ናይ ኣነባብራ ድዩ ትህድሞታት ድዩ ትክዳን ድዩ ትኩሉ ገለ ክሪኦ ከለኹ ናይ ብሓቂ ክሳይ ዝገብረኒ ኩሉ ዋላ ካብኡ ከማን ናይ ትግርኛ ኮሜዲ ከማን ብጣዕሚ እዚ ኮሜዲ ኣብ ኣስመራ ዝስራሕ ኤርትራ ስራሕ ናይ ብሓቂ ዝስሕበኒ
إذا خمس فيلم نايز إسلام يسرح وزولوجن لك عم تخدانو كم تقلم سيلو ناي معراب كم تقل زولوجن نزخوانه يكون سبع يسحبني أتانا يوم كم يوم دوتو بلوها أتفيلم كي تعدوا له كي تري له حجر دانيو نحن أصل تزاربنا له كم زي مسلم هون publicity قالوا له هو زلنا قل أنا أنت خلنا أقولكم زموت وسبيلنا زريو سبيلنا كل جزيها عدنا بخسارة يزود إذا خمس عينة موفي معت publicity غيد عد غيد عد جل كبر أنت عشان سلزي تأخذلكم نقولهم تبونوغراف ده اليوم بونوغراف اللي حسوا ولا حنتك سايكونن كم زي بنات خمان إذا سي نحنا إذا بونوغرافي جن بفلا بونوغرافي أو عدنا حدا كأتو زي بقوله كر زي بقوله نحنا أنا إيه أبزو خوني يكون سب دلا يكري خلي أب عدنا تصبح نقول وقت مسمته دلا يوعينا زينات دليونا جهات دليونا ريسيست دليونا جل كل تنجارات جنا الله أب إنترنت بلوك نجبره بلوك زغنا أب إرتراس كأتوازي في كده جامبلين طلع مالتي أونلاين طلعن بونوغرافين جن فتسيمو أب هاجرنا إذا إنترنت وولز بحالالو إنترنت وول مندقنا إنترنت بحالالو وسو تفتيرون تاخون يقولون أب إرترا وياب هاجرنا بقى صباحنكو إذا بونوغرافين إذا جامبلين كلتيو كأتيو يقولون جامبلين زخون يكون عينة جامبلين إذا حجاوي يكون جامبلين بحجي أب إرترا خلكني طلع خلكني بونوغرافي بحج خلكني معناته كلتيو بيتسب سلازعنو أتنا هنا عندي كبرتاتنا سدرا بيتنا نزخون يكون نجار سدرا بيت زعنو نجار كانت خنقبرينا حجزنا بونوغرافي أبعد إنجليز بوليتيكا حتى معاتا له من قصص له عقم ترايسينون برينا زنا بونوغرافي تعشم بوحدث أبناء منسيات تليفوننا يقول ملين تاي كون خلكل تقبل له أمريكا معات من قصص له أبو زحات بزح من قصص له أبانا جن زينا بونوغرافي حتى بونوغرافي نزل جامبلين كل تنزين جن خلكل له كأتواي بلن زيوم كم زي عينت كأزيوم مش على كان بونوغرافي جيروم بقى ناي راح أقوله ويتراح ودمتيهم وأنو قال كساعة جيروم إذا أرت هون أرت يكون نزي إذا أرت يكون بونوغرافي أرت يكون بونوغرافي سنة أبى يكون إذا يوم جن سنة أبوان سلزي يكونوا سنة أبى سلزي يردوم سنة أبى سلزي يستمع أورجن بقى يوم يهم بتعشمه أنت عندك attention ترى أكتر تبعيله دايركتور تبعيله بروديوسر تبعيله أنت حقوبرين سنة أبى بزعبا زي يكون سلزي تعملكم سنة أبى نحد حبرتسب سمعته تثبيته نافقوته دحريها تسفون تثبيت من صبراي قال والحان تتعشم بل سنه طبب اذا يوم سنه طبب ግን اذا اندري يازلنا سنه طبب انت خوينا زي سنه طبب زي تتفنا بس كلهم انت هنقرأكم كي تعدقوا كي تريوا انت اشم يتبوروا ولا حنت تمهروا النجر كاب كم ذا عينت فين ولا حنت يلن كاب زي انت تبها زي مخسم عالم كم ذا عينت فين زمهروا له تريوا له نجاسه زي اللي كل سب انت زي رايو يحشي يخبلكم دلي نافتا ساسيت خزاربلا زدلي ارستي زي ناي سعوديه زي وراس عرات ناي سعوديه محمد بن سلمان اب امريكا خيدو مس دونالد ترامب تراخيبو بتعمي سعوديه مس دونالد ترامب ممصو بتعمي تحويسا زلا اوباما مهادو بتعمي تحويسا زلا اتمحقوسيا زي اوباما انت يجيرو نيرو مسكم ناي اوباما دوكترين وين اوباما بوليسي نبره ناي سوني تيروريست لو وين ناي سوني قبر شبراوان لو ناي سعودي ها قبر شبراوان لو سلازي انت يقدسنا ناي شيعة وين ناي ايران قبر شبراوان صغيتنا نتوم ناي سوني قبر شبراوان نحيت سلازي نخلتيهم نبقى سمو خلتيهم ننحلهم دا تبالعو سقينا نرأيو نيروت ناي اوباما اتحساسبا بو مسرد دما ننحرن كبالا عجميرن اب العراق اب يمن اب سوريا اب قله تخوينات تاريخهم لا بحق انتي امونغو شيعان تيوم سني زبحالو خلت چنفرنا اسلامي ننحردهم كلك حمد سب تباليعهم قل تيوم شيعة خسعرو جميرهم تم شيعة اب عالم كباب 15 كميتي ناي اسلاميام تم سني ها 85 كميتي اسلامني عالميا زوم 15 كميتي شيعة نتيوم 85 كميتي زخونو سني كسعروهم جميعهم بحصيرو ايرانسي نسعوديا نكويت نجبسي نهولنا نزل عبيت هاجرات عرب سعيرا نعيرا
نسيريا نيمن ليبانوس نزن 4 هاجرات درجة تقاطعتن سعودية خا بقى نزي أكن سعرتها كم تسعيرة تبل لأوباما انتي تقبرون يرا بليم تقبرون يرا مالت حجي أوباما خا بقى إيران نبرة أجد العلو قال عدلو وتي نخلتين نحردن كم زبالة عايقيروان حجي إسرائيل لما انتي نيروا أبزنا إسرائيل ربحها انتي نيرو زيوم سني زومناي سني هاجرات كودو بيكونون يعني بحاتير ودو حيلك فوترو يكون يوم تودو فوتروس ايسيس القاعده الشباب دلمليم كله خا اب قال عسبيت مقتال سمنداد سمقرات بقى سمطباح انست مقطقات سبكا بالاسو مزداف كله باربارو زخونه ነገር ጥራ የሚገብሩ ነሮም እቲዮም ሱኒ ግን ባቶም ሽዓ ግን በመጠኑ ዘም ኢራን ማለት እዩ حدا بمطون دحان زخونه تكنولوجي لو كم تراقق يكون نمبر ميسايل يسرحوا ناتهم هليكوبتر يسرحوا ناتهم تانك يسرحوا ناتهم قال يغبروا يوم ازيوم بجوكوها نزي حزب الله زبها لا ايران زولهم تايرهم مالتيو حيال ودبا قيمهم كبابي 8 ليو 7 ميسايل لونا بايران زغني حزب الله نعو هاني صمون غيرهم حزب الله مالتي دبوا ليبانوس حيلا لو اب عراق ابتناي لبنان منغستي لفنتخا وخابوتا لو مالتي بجوكو نزني اساد منغستي زومناي عراق ميليشياتات نزوم حوتي اب يمن نخلهم نزيوم عتيهم انتريهم توم ناي شيعه كومتم ناي سني بارباراويان كومتم ناي سني بارباراويان ناي بحق بارباراويان زيوم ناي سني ሃይማኖት ሱኒ ማለት ካዚኦም ኣብ ዓድና ዘለዉ እዮም እዞም ናይ ኤርትራ እስላም ኣካል ናይቲ ሱኒ ዓለሚ በቃ ኣብ ኢራቅ ከይዶም ምስ አይሲስ ኣብ ሲሪያ ከይዶም ምስ አይሲስ ወላ ቀደም ከማን ምስ ግብጽ ኮይኖም አንጻር እዚያ እስራኤል ተዋጊኦም እዮም ሕጂኻ በቃ እዞም ናህና እስላም ዘይዋጉሉ ኣካል ናይቲ ሱኒ እስላም ዓለሚ ምስ ኮይኖም ዋጉ ነይሮም ስጋብ ሕጂውን ዋጉሉ ሕጂ እዚ ሕጂ እስራኤል እንታይ ያጽልእ ኦኬ ነቶም ሱኒ እስራኤል ከም ስጋት አይትሪኦም እዮም ምክንያቱ በቃ ፈጽሞም ኩደው ገለ ስለዘይኩሉ በቃ ደሓኒዮም نيركا كم زنا حماس نفاريت جيركا دبدبو أب السودان كيركا نايم أطفال تدبدب ناي يوردانوس ناي جوردان نجوس حسين نعو كيركا با نجوس عبد الله كيركا نعو جبوتبو ناي قبطيها كيركا جبوتبوم بتن السعودية قالت قبروا لهم مخامون تاي اللي ميدا إسرائيل الحج مخلهم بقى بتن دهبت نتوم عرب متصاوت جيراتهم يعني بزوم إيران كان مس حزب الله هديم قالقن ناي بحق ودابس لزولهم ترنافس لزولهم قالقن إسرائيل تتودب حيلي خسقا جميرو فلاي ناي حزب الله كاو حليفها ناي سني تكالا زخون خم بعد حماس كاي إيران كتاخذ قبرهم دليل نوعهم كا جنزب كتبهم سل جمرت ولا زناي بعد حماسون بمجدي إيراني تاعش مجد سازي أم زيا بجوكو هاتا إيران زناي نيكلير بوم تمعبلن جلس لزلا بتسقات ناي إسرائيل ناي السعودية ناي هجرات عرب وناي فلسطين زي يكون حجة بقندونا إيران يقولون وناي شيعي يقولون حجة تاي تفتيروا مالتيو السعودية نزل ناي سني هجرات قدام يتسألين من كوينو زي إيران شيعة كوينو إسرائيل قدام يتسأليها شيعة كوين مالتي حجي زيهم سني هجرات بعد السعودية بعد القبطي بعد يوردانوس بعد الكويت بحرين إمارات زين إسرائيل تاي فتيرن مالتي جنبار فتيرن مالتي حجي جنبار فتيرن أنصار إيران مالتي حجي أبت دبلوماسي خاومي حجي ترامب أوباما هان تايرنيرو مونغونيا يبحثوا تم شعسونين قاتلوا إسرائيل كا قرب صغط أبيلها تايروان يروح حجي أبزي تزمزولو تشجر أبزي زمزولو حجي ترامب تايزبزولو نزنا إيران وعد كريه وي كلا جزء ريفايس كوبري بلالو إيران زوجها بحاجز كا إيران كا بقى تصاد خجبر لا جمر بلالو حجكم متخجبر لا كجمر كا زيخان صبوا زينان من كوين مالتيو نهاجرات عرب ناي بحق عبي فيستا يكونون في الله السعودية بقى زيوم ما بسدتنيا تاب أوروبا بأمريكا زلوا سلام دونالد ترامب خطولوا ومعاتهم بعد صوروا دونالد ترامب الكلام زخون إسلامي بسنبت نزوم سعوداويان نزوم كويتاويان نجبتاويان نجل ملكها دونالد ترامب كاب منقص سماي زمتة مراح يزولوا حج معناته زي نايتمير
زي ناي سلام ناي إيران أوباما ناي إيران زجبروا لهم تاي جبروا مالو يتجلجلوا مالو مخناتو زيهم أسلام زي يردهم زيهم ولا زيهم نحنا في أوروبا زولو زي يردهم اتقندينا زيهم بعد السعودية بعد جلسة فرحهم زولو إيران بر أمريكا وإسرائيل كونت حجي بخال أزرار بس تتسجل تيوم عرب نن تيوم أسلام نن حدهم زولهم شجر أسوي زبالهم زولو بقى كم زي عسان النحرود زبالة لا تبالعوا خان تأخذوا له حجي تينا إسرائيل كام زوجكم إسرائيل كا زنا إيران ودابي نيوكلير بروجرام ديو حزب الله ديو إيران مسبح بحاس سلذا سأزوله إيران كذا يتقبل لا بإسرائيل كا أنا تهجر أوروبا حتى الآن لا مالتي أو كم زخول له خناتات يو أنا هجر أوروبا حزمت سير بلوكم زلوا حجي من أنا هجر أمرها ربح حرية خلنا زخوله معبالتات نجازين بقى ورك أو عدل تخفيت الله ورك أو عدل معناته زخونات زي نتن هجرات عرب تأجروني عنو نو عبلوني أب كم زخونات كل يخازي وراس عرات كيدو مس دونالد ترامب زي محمد بن سالم ودونا زي نجوس مالتين كلها يناي مثل خام مينستري أب أمريكا خيدو مس دونالد ترامب ترخيبو أبو خات نجوس أب تشاينا جابان ماليزيا إندونيسيا بروناي مالديفز عدتي قبرالون حد ورشة بحمش وش هجرات السخاء بقندو أب تشاينا أب جابان زي ناي سعودية إيكونومي ناب industrialization كيرو كله قبرز الصزو ناي جابان تشاينا investment ويوفرس لزيد يخيدو أب على إندونيسيا ماليزيا بروناي مالديفز ما زين كان يسوني هجراتين أو خابك ناي مسلمنا خص فحفحنا ناي مسلمنا كزارة بيخيدو سعودية أب كم زخونات يمزن كاس أصله سأزي نعنا جن كله ناي إيران زنا إيران صورة نعنا تصبوا ينيرو زنا إسرائيل مفتر بحثوا جهرس لزبار خلنا يوم تيزولو زنا السعودية ديو ناي أوباما ديو ناي كله نجار عبد خبابسي نحنا أنت قبلكم زلوا ولا حجه كده مزخول حماهم بكام إرترا حوتلو منقسية منالو السعودية له إيران له إسرائيل له كلهم اسمرانت يالو كم زي بحثروت منقسي حدا درباي زي تأكم بحثرو كله كساي زي بقولن بري نزل كله كساي تتغيموس السودان مس إيران زنبرة ركبة قاريت أم السودان سترايك سرح عمتاوي بلينات يا خب على السعودية توصل زلا إيرترا سجاب حجز خون مرتوعي لن زخون يكون نجاري لن نس من إمارات ميليتار بيس وتدرام معسكرين جنن كلهم هاتهم كناجم زخون سانتيم توصدو كالله زبها الجنزب توصل كم زيلا جنزب توصل كم زيلا زخون يكون مرتوعي لن سجاب حج كاب تفلا ليونايسر لا يتكالاديو مكستاديو إيرترا بقى خمس جوسي من عسران حمشان عمتا كارياتو لو جل زبها لا لوجن أكارياتو زبها النجر يل مهناتو تا إمارات درو أب زيا سومالي لاند خيدا بربرا ودب نعسران حمشان عمت تخارياتو حجنت عسب تتكاريونيرا أب سومالي لاند خيدا حدش زكاري مهنيات أي نبران حجنت أيتي كستايز جبرجن قدف تهز بتقرنيا هجر ورا بحازي كنا إذا قدسوا كنت نعوز قدسوا ناتو سن حساب كأبك مزرابن لاتن إذا نتشعت بهيرات سن حساب تدي كله نهز بتقرنيا هجر ورا بحاني بقدف عين تايني بزيخة مزخلو وركاو عدلات تفتيرو نحنا كم حزبي كم هاجر أنت خنقبرو كم مزموزون مزميزنا هنا بهاجر ورا بحنا كنوعلو زي نخز لنا أنت هاجر ومن قسمتي وكمتي جن إذا كل نجار خيري وإذا ناي الشيعة ناي سني ناي إسرائيل ناي ما خناي مبرق زلوا خناتات بوليتيكا جيوبوليتكس كا بقى كم زلوا خناتات قصلي يزم زلوا 5 عامات 6 عامات زقير يكونن اليوم اسلام نحلهم مبلو عمديو من نقاطهم ديو قصلي معناته بزح لك حمزنا ኢትዮጵያ قداماي زنابرو لشجر ما خناي مبرق ناي تكنولوجي تصقمالو ناي سراح مفتار تصقمالو لعلو كلها مسلمنا ناي ملكي ناي چقونا انصار ساينس انصار مهنيات انصار له ሃይማኖቲው مسلمنا بقى نخويناتن غير غرن تفطر ሃይማኖቲው እሱ ሰው ዝኾነ ها زحلف شحن 400 ዓመት ኣብቲ ከባቢ ኩይናት ደው ኢሉ ዘይፈልጥ ኩይናት ደው مسلمنا ዝባል ሃይማኖት ካብ መጽ ኣብቲ ከባቢ ኩይናት ደው ኢሉ ይፈልጥን እንዳተባልዑ እንዳክሳይ ኸ እቲ ከባቢ ናይ ድኽነትን ናይ ሕማምን ናይ ድንቁርና ናይ ድሕረትን ከባቢ ኮይኑ ኸ ቅጽል ይኸደብር ስለዚ ንዓና ብዙሕ ሕማ ኣይኮነን ስለዚ
ፅቡቕ ነገር ኢና ኣና ይኽብለኩም ደለ ስለዚ ናብዛ ናይ ሎማዓንቲ ርእስና ክንኣቱ እዛ ናይ ሎማዓንቲ ርእስና ስለምንታይ እዩ ምሁር ትግርኛ ሃላይ ወይ ዓሻ ትብል ኣርእስቲ ኮይኑ እያ ትብል ዘላትኒ ነዛ ርእስቲ እዚኣ ከዳልዋ ዝገደደኒ ለቅነ ቅድሚ 2 ሰሙን ሓደ ዶክተር ኣዳነ ገብረ መስቀል ዶክተር ተስፋ ማርያም መሓሪ ዶክተር ዓወት ወልደ ሚካኤል ዝበሃሉ ብዛዕባ ናይ ኤርትራ ሽግር ኣብ ቮይስ ኦፍ ኣሜሪካ ምሁራት 3 ምሁራት ኢላ ኣቕሪባቶም እዚኣ ቮይስ ኦፍ ኣሜሪካ ኣቕሪባቶም ሕጂ ኣቕሪባቶም ንሶም ናቶም ዘረባ ሰሚዕዮ ናይ ገለገሊኦም ከዓ ቅድሚ ሕጂ ሰምዖም ነይረ ካልእ ከዓ ዳዊት መስፍን ዝበሃል ምሁር እየ ዝብል ከዓ ኣብ ጀርመን ድዩ ገለ ዝቕመጥ ተዘይተጋጌሱ እቲ ዳዊት መስፍን ተኮይኑ ካብቲኦም ናይ G15 መጀመርታ ዝፀሓፉ G15 ቅድሚ G15 G12 ድዮም ገለ መጀመርታ ምሁራን ነይሮም ናብ ኢሳያስ ደብዳቤ ዝፀሓፉ ካብኦም ሓደ እዩ ነይሩ እዚ ሽዑ እዚ ሕጂ ዳዊት መስፍን ዝበሃል ዘሎ ከዓ እዚ ከዓ ፅሒፉ ሕጂ እዚ ዳዊት መስፍን እንታይ ዝብል ንዓና በቃ ነዚ ናይ ኣጋዝያ ምንቅስቃስ ከም ናይ ፋሽስት ምንቅስቃስ ከም ናይ ድሑር ምንቅስቃስ ባሕትሩ ፀርፈና ንዓና ከምዚ ክስታይ ዝገብረና እዚ ዳዊት መስፍን ሕጂ ኣበይኻ ከምኡ ኢሉ ፅሕፍ ኣብቲ ናይ ጀበርቲ ዌብሳይት እዩ ኣብ ዓዋቴ ኮይኑ ኣብቲ ናይ ሙስሊም ብራደርሁድ ኣብቲ ናይ ፒዶፋይል ናይ ሳልሕ ጆሃር ዌብሳይት ኮይኑ እዩ ንዓና ፋሽስት ዶ ገለ ዝብለና ዘሎ ሕጂ እዚኦም እንተኣሽሙኻ ከምኡ በጀኩ ኮላይ ቅድሚ ኣይወዳ ኳንታ መጽሓፍ ግን ቀረሳ ኣለኹ ናይ ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ መጽሓፍ ኮላ ያላ ብዛዕባ ኤርትራ ዝፀሓፋ ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ከዓ እዚ ናይ ንሓና ተጋዳላይ ናይ ህዝባዊ ግንባር ነይሩ ገዲም ተጋዳላይ እዩ ሕጂ ብስደት ኣሎ ናይዞም መድረክ ዝበሃሉ ናቶም መስራትን ኣብ ቦምበር ንሱ ከዓ ክስታይ ዝገበሮ ነይሩ ሕጂ ኣነ እንታይ እታ ዝገረመትኒ ምስ ኩሎም እዚኦም ናይ ኤርትራ ምሁራሲ እንታይ ኮይኖም እዮም ሃላያት ክብለኩም ከለኹስ ምክንያቱ ዝኾነ ፖለቲካ ማለት ንሓደ ህዝቢ ስምዒትን ድሌትን ረብሓታትን ሪኢኻስ ናይቲ ህዝቢ ድሌትን ረብሓታትን ከተንፀባርቕ ኢኻ ናብ ካልእ ኸይድካ በቃ ናይቲ ህዝቢ ረብሓታት ኢኻ ከተዋሓስ እዚኦም ምሁራት ኢና ዝብሉ ዘለዉ ግን እንታይ እዮም እቲ ንሶም ተማህርዎ ንሶም ኣብ ካልእ ኸይዶም ዝፈለጥዎ መፅኦም እዮም ነቲ ህዝቢ እንታይ ዝገብርዎ ክምህርዎን ክፅዕንዎን ዝፈቱ እቲ ናቶም ውልቃዊ ፍልስፍና ውልቃዊ ረብሓታት ፍልቃዊ ገለ ዝተማህርዎ እዮም ንሶም ከይዶም ሕጂ እዚ እንታይ ይበሃል ማልኮም ኤክስ ብሎ መሲሉኩም ኮሎኒያል ኣፕሮች ብሎ ኮሎኒያል ኣፕሮች ማለት እዞም ኣውሮጳውያን ንኣፍሪቃ ክኸዱ ከለዉ እንታይ ኢሎም እዮም ከይዶም ንኣፍሪቃ ከነሰልጥና ምክንያቱ ኣፍሪቃ ድሕርቲ እያ ኣፍሪቃ በቃ ናይ ፀልማት ሃጉርያ ስለዚ ንኣፍሪቃ እንታይ ክንገብራ ኢና ኢሎም ከይዶም ንኣፍሪቃ ከነሰልጥና ኢና ሕጂ እዚኦም ናህና ምሁራት ድማ ናባና ካባና ተማሂሮም ናህና ኣሕዋትና ናህና በቦኦም በዲኦም ተማሂሮም ኣቦኦም ሰሪሑ ሓሪሱ ድዩ ዋርድያ ኮይኑ ድዩ ፖሊስ ድዩ ኮይኖም ምህሮም ዘዕብዮም ኣቦኦም ምስ ተማህሩ ነቦኦም ቁልሕሎም ነቦኦም ከም ድሕሩ ርእይዎም ነቲ ሕብረተሰብ ከም ድሕሩ ርእዮም ዕላምኦም እንታይ ይኾን ሽዑ ነቲ ሕብረተሰብ ኣክንዲ ረብሕኡ ናቱ ሃገራዊ ረብሓታት ውልቃዊ ረብሓታት ዞባዊ ረብሓታት ከባቢያዊ ረብሓታት ቁጠባዊ ድዩ ገለ ዝሓስቡ እንታይ እዮም ዝሓስቡ ነቲ ህዝቢ ከሰልጥንዎ እቲ ህዝቢ ድሑር እዚ ህዝቢ ከምዚ ዝጎደሎ ኢሎም እቲ ዝተማሃርዎ እዮም ዝመሃሩ ዘለዉ ሕጂ እንታይ እዮም ዝመሃሩ ዘለዉ እዚኦም ናህና ምሁራት እንታይ እዮም ተማሂሮም ምሁር ክትብሉ ከዓ እንታይ ተማሂሩ ሕጂ ብፍላይ ኣብ ምንታይ ኢና ከነተኩር ሕጂ ኣብ ትምህርቲ ክልተ ዓይነት እዩ ዘሎ ማሕበራዊ ፍልጠት ዝበሃል ኣሎ ባዚ ማሕበራዊ ስነ ፍልጠት ዝበሃል ኣሎ እዚ ተፈጥራዊ ስነ ፍልጠት ዝበሃል ኣሎ ወይ ሕጂ ናቹራል ሳይንስ ዝበሃል ኣሎ ሶሻል ሳይንስ ዝበሃል ኣሎ ሕጂ ንሕና ደዛረበና ዘሎ ሕጂ ብዛዕባ እቲ ሶሻል ሳይንስ እዩ ወይ ማሕበራዊ ስነ ፍልጠት ኢና ክንዛረብ ዘለና ሕጂ እቲ ናቹራል ሳይንስ ስታንዳርዳይዝ እዩ ብዓለም እቲ ዘዛረበና ዘሎ ግን ሶሻል ሳይንስ ዝመሃርዎ ዘለዉ ዝማሕበራዊ ፍልጠት እንታይ እንታይ ኮይኖም እዮም እዚኦም ምሁራት ናሃናሲ ሃላያት ዓፋፋት ዶክተር ተባሂሉሲ ዓደቡ ሕብረተሰቡ እንታይ ምዃኑ ኣይፈልጥን በፈፂሙስ ኣይፈልጥን እቲ ምሁር ዝበሃስ ይፈልጥን ሕጂ እንታይ ኮይኑ እንታይ ሕጂ እንታይ ድለኩም ዘለኹ ከምዚ ወቅኹም እዩ እዚ ዘመናዊ ትምህርቲ ኣብ ኣፍሪቃ ብመን ተጀሚሩ
أوروبا تجميرو وحترو عدنا تلياني وإذا مسنانهم جميرهم انتم مسنان كجمرو خلوها نتناتهم محبرة وسنفلتت وسوشيال ساينس نعيم انتم بقى مروها حجي مجزعتي معناتنا مجزعتي ديفينيشن كاتا مالتي كيدو تجزا حيل ماتيو نتنات كا بحلي نتنات كا سرعات خبرتات نتنات كا مننت أطفيو نتناتو ياتا نتناتو بحلي نتناتو سن زي سرعات خبرتات نتناتو مننت إمبوز خبرتك بحتيرو سخاس حبرها ملكها كيرني قنتاي تخون مالتي بقى بتناتو سرعة كاريكلم وسرعات تمرت لتمهار بتناتو كبرتات لتمهار بتقله انتاي تخون مالتي نوعو كم حسب تجمر هذا وان ناتو قانق اصل زمرك انتاي تخون تتقفل حجي ملكع خاي دلن بري تاشم حجي انتاي زغون زولو ازي ينيرو مجمرتا حجي ازي زمناو تمرت مسمعتي ازي يوم حجي بزمناو قل مزوم زمناو زي كونس قرمي يجميرو ياتمزلا حجي نابنت نعنا مجمرتا اتي زمصنا يبلكم الله مجمرتا زمصنا سي اتيوم مجمرتا زموصنا غزاتي وي مسوعفاتي زوم كوبتيكن زوم امحرا ني امحرا توحدوكم وي زين كوبتيكن نسوم كموص هلو انت حيزوم لنا متيو بقى دحور زخونه ناي طنقولتي ناي بقى مخنياتاو زي كونه بمخنيات بيبقى خدغصو زي تخل كبرتاتن قلن حيزوم متيو اورحي بقى تن ورحس زبزح معالتات بعلن كي تحرس تزبزح معالتك استخي تقبر كم زخي تخون بقى غربيتك هم زي تامنو بحاتيرو كتمرامرن قلن زي لك انا قال كتحتت كم زي حتى زي بالكاس بقى انت متي مالتي زي تحسسوا متي مالتي دحريو ناي كاثوليك متيو انتم ناي كاثوليك ميسينوان كان متيو انتم ناي كاثوليك متيو كان انت متيو ناي طليانن ناي فرنساين حسب مالتي بقى سنموغوتن بقى زي سرعه خبرتاتن مننتن اتي ناي طليانن قالن متيو سوخا مستمهرها انت يزخون نتيوم نايتو هادو نتيوم ابوتاتنا بحقوتاتنا نتيوم نحنا فلاسفه انت خبلوم جميروم بقى فلاسف ديو زحات ديو زمرامر ديو تخوينو منافقان كوينو بقى افنچو قرص منحسيو قرص يقتل بزوم ناي كاثوليك مسموصخا بقى زوم ناي كاثوليك كريستيان متيوم كاتخمنا جميروم زنانا بحري زي نحنا بقى تاشمي تخبر بقى سلطن معبول بحالي خانا مني ناي طليان ناي فرنساي ناي اوروبا تبعي خامتي ناتو متي خاصم كا بقى ما عاد نقر كاتيوم لا مالتي كم تفلسفنا ناتو اتي ناتو متاشو ماتين اد حري زستمهر كاثوليك سخونه وي غله سخونه نتي تغرنيا تمليسو وي نتنا يبونا يبحقو خمتا يزريو كم دحور كاسوريو كم دحور متيو خانتا خغبرو يسفتن لكعتنا طليان ديو ناي فرنساي ديو ناي اوروبا بحال هاسو امبوس غبرنا سفتن دحريو هاتم كنشا متيو اتيوم ناي شودن كنشا متيو سمكا تيوم كنشا زخونها بمنيم زموتو نتي ناي شودن ناي صعدا بحال خانسو خا انت زي تقبلكم اذناتكم دحوري غوينا دحوري سوا دحوري بقى ما ادي دحوري ملقس دحوري كل ነገር ታይ دحوري خاصو تابوتكم طاوتي بحالكم اوريت كستايل طاوتي كده خمس نايزيهم حج نسوم حمزلنا ابزي كستاي زغبر زلوخه بقى تكن شمس مصخه بقى تاخو انا ناشودن بحالي معقول انبر اذناتي دحوري سلازي نعهم كا سيفلايزد كغبركم يخمتم ناشودن انت اشو مخاي مص مالتو ازي حجي زحمت اللي حريها دحر زمناو بيت تمرت اتيو تيوم تواتيوم كنشان كاثوليك نسوم ترايس غابو حق فلوس بوز حنيرم زمهارو دحريها جمنا بعد اساس ولوده انت يمتم اسوم كا بيت تمرت خيدو اسوم بيت تمرت مسكودو يونيفرس مسكودو خاصم كاتم اصنعم نا اوروبا تمرتي زنا يوروب سوشيال ساينس اصنعم كاشعو ماركس نا لينين امبيبوم كاسوم كاتاغيرو ازنا هنا حبرتسب دحوري نيرو ابوتاتنا نديتاتنا ጨውቂኖም اب عدنا مسفنነት نيرو لكعتني ايروب تتصحفنا ايروب سنه حساب ماركسيزم نناي اوروبا اب 19 خفل زمن نبره شجرنا شقالون ازيوم برجوان نبره شجر تتصحف مصحف امصاب بيلوم نزينا ماركس ناي لينين كان تايرو مبا بقى اب عدنا هم نبره قال هم نبره وسم كابا كان زي حبرت
زحبرتسب كنقيرو لنا خنطفو لنا إلهم كا بقى تو ماركس كا صنعتهم هذه لك عتا مالكم يكذبولكم تا كلنا ابروتش كا وسم كا بقى تي ناي مغزاتي بيت تمرتي ويتي ناي مغزاتي التحساسبا ناي مغزاتي خمس بلوكم يزلوه مغزاتي قدنا يكونن انت زخوني مسب ناي حنقولوا يتحساسبو بناي وصاي التحساسبا وي بناي كان خيدو انت يخوينو لو طفي له سب كونفيزا له حجي بعد إشاس كا كونفيزيوم زمرت يوحنس بعد ما كي كلهم كونفيزيوم نتنا لنين ناي ماركس تايم جيروم نعو سيدوم بقى نتي أوروبا تتصحفي ما بيقبرو زخلو بحاتروسي اتي أوروبا تزي قطعكاس اتني أوروبا سنة حسام تاي قبركالو حجي بديوم دك عدها تاي قبركالو يقز أكالو حجي اتي قزائخا كومو سلز دلي انت يز قبركازولو اتي ناتو سنة حساب اتي ناتو سرعة خبرتات اتي قلي مهركا اسو تمهركا ناتو تصعدا مزداد اللي كاليو قربوتو كوكونات هيد زبحال علو قربوتو بقى إساس تقرنيا يزمسل ناي تقرنيا ملك علو تقرنيا يتزارن كله ناتو سنة حساب ديو ناتو سنة مقبار ديجن تقرنيا يكون مخناتو كله نقر كاب يركبو كاب ماركس كاب لينين كاب ماو كاب غادافي كاب عساك كله نقر كنتار بيلون تاجيرو نعيم بري كابو بحقو ناي تقرنيا ناي حق دابا ناي كمز لني ناتيلو يفلطني انت عايز قبر زلو ناي قلي حجي سمتيونت ناي صقام تراي حجي اسو يقبرالو حجي زي ناي إسياس مالتي ازيوم ناي اسلام كا بقى باربارا وزخونه ناي بدوين ناي اسلام ناي عرب ባህልምጽም ካሶም ተሐቆብና ደሉ ሸሪዓ ቋንቋ ዓረብ ናይ በደዊን በቃ ናይ በደዊን መንግስተ ሰማይ ዘእትወኩም በደዊን ናይ በደዊን ባህሊው ናይ ሸሪዓ እዩ ካይሎም ካሶም ካዞም ናይ እስላም ካናቶም ካሕልፍ ዝበለ ይኻናቶም እሶም ካተገብሩሉ ነዚ ናይ በደዊን ባርባራው ዝኾነ ባህሊ ካሶም ተዘይትና ይብሉሉ ሕጂ እዚኦም በዓል من يهم زبلهم بعد دكتور عوت دكتور أداني دكتور تسمع مريم دما أزي مودرن ليبراليزم أنت زي أتنا أسو يفتح زم تصيام زبلو زي مودرن ليبراليزم حجي ليبراليزم وزي الليبرالية أكلت إذا مكان كلاسيكال ليبراليزم زبحالله زي حجي زمن أو ليبراليزم زبحال كله حجي زي حجي زلوا ليبراليزم أمريكا دي أوروبا زلوا ليبراليزم مسنايت عصرت عتخف لزمن كلاسيكال ليبراليزم زرخ بيقولون تفعل لي عينتي تقدم كلاسيكال ليبراليزم عملت عنتي زأمن عب مخنياتي زأمن أجبتي زأمن ويزي إنلايتمنت زبحال نقر مالتي إذن حجيجن بقى political correctness فيك زخوني قل ملك سايبول بقى ولا منت عنسي أمني حجيز يوم كأزوبنا زلو بعد دكتور عاود دمان تيامزو زلو بقى قوام تمتيو ها قوام تتصحيفو مرجع تتجيرو ديمقراطية تمتيو سنة إرترا شجر كيف التحيولنا له حجي حسبوا أب أفريقيا حجي أبنت عليهم زيهم مورات نازلوا تحدي كمان أدنو الدكتور أداني أب رواندا دي دو أفريقيا أب أفريقيا هجرات يسرع تحدي مول أب تنزل خمة لنا هجرات أفريقيا مرجع له ديمقراطية له قوام له كده له تشجر نايتن هجرات أفريقيا جن كابزنا هنازلنا شجر يخف تقوام ديو تمرجع ديو سنة أفريقيا شجر تعيد أفتحون معناته تني أوروبا سنة حساب كم زلوا أفريقيا تهمبرو جميرهم إمبلاي زي أو كفتحوا جميرهم حجة أتي حجوكا قريفون برتي دكتور عوت ناتو حلف زبالة عشبين يورو ناتو أرجمنت أب زي استيتيمور تبهلالا أب إندونيسيا بق أنا قبيلة أنا عندها جريا أو خيدو ريسيرش دي مزنعة يوروس أتينا استيتيمور شجرسي إن إيرترا فتح غيري إذا حسبني ورناتو حلف زبالة حجي أنت يبلغكم ذلك هنا زي دحاني بكسا زي كونسي أنت مهار خير كله سي أنت هويني متشبتل بس مخنيات أنت تفليتنا تقرينيا مهورسي أنت تفلي حلا إنت هون عشان ده هون تقرينيا ده مهارس أنتي ده حلا إنت هون يسخير مخنياتو حلا يبحثون أنت إيرترا أبي الله زي فلت كوين إيرترا حجي عم مونغو شودن النرويج كونتم ويا مونغو كندا أمريكا نكون الزلا إيرترا عم مونغو إثيوبيا جيبوتي السودان يمن سعود عرب بتعمي دحور زخونه قبيلاون انداون زمولو حبرتسب سلام يبلو كوينات دويلو يفلط
ብጣዕሚ ዘይተረጋግአ ከባቢያ ዘላ ኣብዚ ከባቢ ዘላ ሕጂ ኸይድና ኩለን ዘን ሃገራት ድማ በቃ ኣብ ተኣሽሜንት ሞርኪሰን ብሓፂሩ ቀቢላው እንዳውን ኣለዎን ኣብኡ ኺድካ ትረፍ ዜግነት ክባኻ ከምብረኻሲ ሬሳኻ ከማን ቀበር ዘይፍቅዳልካ ሃገራት የናው ምክንያቱ እስኻ እንተኻ ንዕን ካፍር ኢኻ ህይወትካ ረሳሕ እዩ ደምካ ረሳሕ እዩ ስጋኻ ረሳሕ እዩ ነቲ ሓመዶም ከማን ከተርሱ ኢኻ ምክንያቱ ካፍር ኢኻ ሕጂ ብዝኾን ከምኡ ኣለውስ እንታይ እዩ እንታ ኣሽሙስ ኣይርድኦምኒ ብዓፅሩሲ ማዕርኽ እንዲ ዝወሰድ ዕሽ እንደገና ተመሊሱ ከዓ ዶክተር ኣለኒ ኣነ ዶክተሬቴ ኣነ ምሁሬ ኣነ ገለ ይብለካ ሕጂ እንታይ ክነግረኩም እንታይ ሲምፕል ነገር ኣብ ትምህርቲ ክልተ ነገር እዩ ዝኾነ ምሁር እዚ ዊዝደም ዝበሃል ኣሎ ኢንተሊጀንስ ዝበሃል ኣሎ ሕጂ እቲ ዊዝደም ልቦና እዩ ልቦና ካብ ሕብረተሰብ ኢኻ ትረኽቦ ካብ ሕብረተሰብ ኢኻ ትረኽቦ ካብ ምንባብ ካብ ምዝራብ ካብ ምስማዕ ንሰባት ኢኻ ትረኽቦ ሕጂ ዊዝደም ካብቲ ዝዓበኻሉ ከባቢ ኢኻ ለባም ትኾኑ እዚ ኢንተሊጀንስ ከዓ ዩኒቨርሲቲ ከይድካ ትመሃሮ ንኣብነት ዶክተር ኮይኑ ሰብ ክጠብሕ እንታይ ክገብር ክእል እዩ ልብ ብሓፂር ኢንተሊጀንት ብጣዕሚ ብቑዕ ዶክተር ክኾን ክእል እዩ ክልተ ቆልዑ ተባሂሶም ግን ከመይ ዓርቆም ኣይፈልጥን ክልተ ቆልዑ ተባሂሶም ከመይ ዓርቆም ግን ኣይፈልጥን ብኻልእ ኣዘራርባስ ኣብታ ሞዩ ብቑዕ ኮይኑ ኣብቲ ኸልእ ግን ዓፋፍ ዓዋን ክኸውን ማለት እዩ ዝኾነ ይኹን ሽግር ክፈጥር ከም መሓድር ክመርሕ እቲ ክሳ ይኹን ዝኾነ ይኹን ሰብ በሊሕ ዝበሃል ሰብ ድማ እንታይ እዩ እቲ በሊሕ ዝበሃል ብቑዕ ለባም ዝበሃል ሰብ ከባቢኡ ቀልጢፉ ዝርዳእ ሰብ ነቲ ከባቢኡ እንታይ ዝገብር ሰብ ቀልጢፉ ተረዲኡ ነቲ ከባቢ ከዓ ከንብብ ዝኽእል ሰብ እዚኦም ንሓና ምሁራሲ እንታይ ኮይኖም እዮም እዚ ከባቢ ዘየንብብዎ እቲ ከባቢ ግደፍዎሞ ድሓነይ ሕጂ እዞም ዛረቦ ዘሎ ኤርትራ ትበሃል ፍላይ እዚ ናይ ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ በቃ ኤርትራውነት ዶ ከምዚ ዶ ገለ ምን ሕጂ ክነግረኩም እንተ ሽዓን ሱኒን ከም ዳዓንቲ ወይን ዛረበሉ ነበርና እንተ ሽዓን ሱኒን ዋግኡሉ ኮይኖም ቀቢላታት ናይ ሶማልያ ዋግኡነን እንዳታት ናይ ሶማልያ ብክላን ብእንዳ ተፋላልዮም ብእንዳንን ንሕዶም 30 ዓመት ተዋግዮም ሱዳን ፋዕፋሕ ትብል ኣላ ኢትዮጵያ ኦልሬዲ ኦሮሞ ኣምሓራ ገለ ተባሂላ ፋዕፋሕ ትብል ኣላ ሕጂ እዚ ንሃና ምሁር ዝብሲ ኣበየናይቲ ፕላኔት እዩ ዝነብር ዘሎ ሕጂ እዞም ኣብ ኤርትራ ዘለዉ ስላምሲ ፍሉዮም በቃ ንሕና ፍሉያት ህዝቢና ንሃና ስላም ፍሉዩ ናይ ንሃና ትግርኛ ኻ ፍሉዩ ብዓለሞ ንሕና ሓደ ሰብ ክንገብር ኢና ሓደ ሃገር ክንፈጥር ኢና ሓደ ኢና ኢሉ ኣምን እቲ ዘሕዝነካ ይብለኩም ዘሎ ስጋብሎሚ ንትግርኛን ነስላሞን ትውጥርንፍ ውድብ ኣብ ኤርትራ ተመስሪታ ኣይትፈልጥን እያ ስጋብሎሚ ሲ ንትግርኛን ናይ ብሓቂ ትግርኛ ይብለኩም ዘለኹ ሕጂ ውድብ ተመስሪታ ኣይትፈልጥን እያ እዚ ጀብሃ እቲ ውሳኔ ዝገብር ፖሊሲ ዘፅድቕን እቲ ዲሲሽን ሜከር እቲ ፖሊሲ ሜከር እቲ ውሳኔ ዝገብርን ፖሊሲ ዘፅድቕን ኩሉ ግዜ ኣስላማይ ነይሩ ናይ ጀብሃ ናይ ህዝባ ግንባር ኩሉ ግዜ ትግርኛ ነይሩ ስጋብ ሕጂ ትግርኛ ሓደ ሰላማይ ኣብዚ ታሪክ ህዝባ ግንባር ፖሊሲ ሜከር ዲሲሽን ሜከር ኮይኑ ኣይፈልጥን ስጋብሎም እዚኦም ውድባት ኢና ዝብሉ ከዓ ኩሎም ኢደር ትግርኛ እዮም ኢደር ተኣሽም እዮም ኢደር እንታይ እዮም እዚ ኣስላም እዮም ወይ ቀቢላ ናይ ሓደ እንታይ ኣስላም በስላም ሆማን እንተ ናይ መታሓቲ ናይ ሎማ ናይ ሓደ ብሄር ዘይኮኑስ ናይ ሓደ እንታይ እዮም እንተ ሳሆይ ናይ ሎማ ናይ ሓደ እንታይ እዮም እንተ ገለ ሎማ ሆማን እንታይ ይብሎም ኣብ እትረብ ሕብረ ብሄራዊ ኩለን ናይ ብሄራ ዝጥርንፍ ናይ ሸዓተ ብሄራሲ ናይ ሓደ ብሄር ኣብ ውሽጦም ዝጥርንፍ ናይ ሓደ ናይ ኣስላም ውድብ ከማን የለን እዚ ሓቂ እዚ ሓቂ ከሎ ግን እቲ ተጠርኒፉስ ዝፈልጥ የለን እንተ ተጠርኒፉ ነይሩ ትግርኛ ህዝቢ ግንባር ካብ ኩሉ ዞባታት ናይ ኤርትራ ውክልና ነይሩ ዋላ ህግደፍ ሕጂ ካብ ኩሉ ዞባታት ናይ ኤርትራ ትግርኛ ውክልና ኣለዎ ዋላ ናይ ትግራይ ዞባታት ኣብ ህግደፍ ውክልና ኣለዎ ስካብ ሕጂ ተንቤን ኣለዎ ህዝቢ ግንባር ዓጋመ ኣለዎ ህዝቢ ግንባር ዓድዋ ኣለዎ ህዝቢ ግንባር ደቡብ ኣለዎ ሰራይ ኣለዎ ሓማሴን ኣለዎ ኣብ ህዝቢ ግንባር ኣብ ህግደፍ ስካብ ሕጂ ብለኩም ዘሎ ኣብ ህግደፍ ስካብ ሕጂ ሳለዎ እዚ ግደፍ ንኩሉ ነቲ ትግርኛ ዝውክል ድሕሪኡ ግደፍ ከዓ እዚ ህዝቢ ግንባር ኣብ ሜዳኻ እቲ ግንባር ናይ ብሓቂ ሓድነት ገይሩ ስልጣን እዚ ነፃነት ለዓላውነት ዘረጋገፀ ድማ ምስ ሕወሓት ግንባር ፈጢሩ እምበር ምስ ጀብሃ ወይ ምስ ዝኾነ ናይ ኣስላማይ እንታይ ገይሩ ይፈልጥን
حدنات وي جنبار فتير وسفلت يلا حجي ما حجروس حدا كم زنبرنا زخونه يكون نجر يلن انت هيدا اخوينا يمزو مهوراسي مهور تخوينوس بقى زي محبراوي سنه فلطات ማለት አይ ማለት መስልኩም ስነ ፍልጠት ማለት ሳይንስ ማለት እዩ ጭብጥ ማለት ስነ ፍልጠት ማለት በቃ እነ ዝኮነ ይሁን ነገር ሲ መርቶ አይስካ ሳይንስ ስነ ሐሳብ አይኮነን ሳይንስን ስነ ሐሳብን ይፋላለይ እዚ ሕጂ ሳይንስ ግን ታብለኩም ነው ሳይንስ ማለት በቃ ስነ ፍልጠት ምርምር አመጽናዕ ተመርኪዙ ጭብጥታት ይዝገብር ዝክብ ሕጂ ዶክተር ተባሂሉስ እንታ ኮይኑ ሳይንስ ዘአምን ዶክተር ተባሂሉስ እንታ ኮይኑ አቤላ ቤሎ ዘአምን ዝናና ዶክተር كلوز دكتور سن منتا يابسنا حساب من دكتور تبايلو حسابو ما يصبيني عند برهان داويت مسفن عدانه غرو مس دكتور عدانه دكتور تسوا ماريا دكتور عوت دكتور برخت حفت سلاسي دكتور قلي إسياس أفوركي يماني مانكي قلي كازو خوني مهور ناي تقرنيا نمنتا خويني عوان كوينه هلاي كوينه عفاف كوينه نمنتا يسي اب ساينسي نتا عالم كم زلا تخري ازيكل نمنتا يغزا خوينو عجس انت يملكم زلو 00 اسي نامتا يزمزلو ابت زمهر وزلو تمرتي وتي تمرتسي ناي غزااتي كاريكلم يم زمهر زلو وتي اس زمهر وزما غزات بحاتيرو نحنا لالاويت هاجر يازلاتنا لالاويت هاجر تراي ناس غاب حجرا يجسنا انتي غنا يرايا غصنا اتي كم مغزاتي غن غنا اتي نايس اتي بحاتيرو decolonization ዝባሃል ኣሎ decolonization ሲ በትግርኛ ካብ ናይ መግዛእታው ተሐሳስባ ነፃ ሙፃ እዚኦም ኩሎም ንሕና ምሁራት በቲ ናይ ገዛእቲ ካሪክለም ተማህሩ እቶም ናይ ገዛእቲ ብሬን ዎሽድ ኮይኖም ገሊኦም ብማርክስ ገሊኦም ብኸንሻ ገሊኦም ብካቶሊክ ገሊኦም ብገለንታይ ዝኾኑ ናይ ሊበራል ታሹም በቲ ናይ ጻዕዳ ሕጂ ንኣብነት እስራኤል ከይደ እስራኤላውን ክትዕሎም ከለኻቶም ምሁራቶም ገለመለ ናቶም ናይ ዓለም perspective allo na alam falsafna allo na alam si ayhud kama gerum riwa natom falsafna allo japan natom na alam falsafna allo russia natom falsafna allo china natom falsafna allo afrika nata falsafna yብla afrika ብላን ጽሕፈት ከማን አይነበረ ንሕና ግን ናህና ያባ ሓቆታትና ዓለም ከመይ ንሪያስ ናህና ፍልስፍና ነርና ናህና ፍልስፍና ናህና عالم انتعشم نيرنا أبز حالة في حموش شدش ميت عمد كن نزنهنا نعلم فلسفنا دات هرمن أبز درجة زبط إحنا حجي نهنا مهور تاخوينو تاريخو مالتي بقى نهنا مهورسي كابت نهنا مهورت نهنا حرستاي حاج نهنا حرستاي سي تحقق برخد بقى مسنيا بحقوتاتو ويزدم سكان حجي تتحيزلو نعلم بمقدريا زيوم كنت أبدو مهوراتهم شموم تام زريو قد نعلم بمجد عين صع كم زي عين بيت بعين جزعتي معناته تناي جزعتي كاريكلم من تايروم زلو وسيو أب حنقولهم ملي زلو تناي أوروباويان ناي أوروباويان ناي محبرة وسنة فلتات والسوشيال ساينس تمرس مهارو بويم توعيتهم باك أنا علم كم أوروبايان كنا مزريوان يترهم أوروبايان حجز أنا كم زي نزيع مدب زي كونس ناي جابان كستايري نيره ناي جابان ناي تشاينا جابان تشاينا سي فلا تشاينا ناي قدم سلطان نيروا ناي قدم سلطان نيروا ابز خلتميت نقل عمد قل بعد انجليز اوروبا امريكا زي اندسترياليزيشن جرن تشاينا كاب انت حيل سمعبد زنبرت هاجر تريفا بقى انجليز وريراتا زيناي كوكين زيناي تاعتولو زي كوكين مشيطا غلغيرا وريرا بقى وريدا تبقى زي تقم يشدسيت هونغ كونغ وسيدا نشاي بحقروش تشاينا ناي كتميت عمت وردت نيروا حجي اندايرو زوم تشايناويان دما بزي غوهيو حقو نيرو حجي زي كوميتان زبحال نيرو ناشوناليست ناي مجمرتا ጊዜ ማለት በዚ አብዚ መጀመርታ 10 ክፍለ ዘመን ማለት እዚ ዶክተር ሳንያታን ያትሴን ዝባሃሉ ናይ ናሽናሊስቲው አውሮፓ አሜሪካ ተዘይሩ ናቱን ታገሩ ርኢዎ ሽዑ ንቻይና ዝኸውን ካብዚ ናይ አውሮፓ ወሲዱ ካብዚ ሕጂ ኣብ አውሮፓ ዚ ኢንላይትመንት ዝባሃል ነይሩ ናይ 19 ክፍለ ዘመን ስነ ሐሳብ በቃ ምኽንያት በቃ ምኽንያት ተመርኮሰ
نيشن ستيت ወይ ኣብ ዜግነት ተመርኮሰ ሃገራት ተፈጢረን ወይ ከም ሲቪክ ሃገራት ዝበሃል መብዛሕትኡ ማለት እዩ በዓል እንግሊዝ በዓል ኣሜሪካ እዚ ዶክተር ሳንያት ዝበሃል ድማ በቃ እንታይ ገይሩ ንቻይና ተመሊሱ በቃ ቻይና ከምዚን ክትኮን ተኮይናስ በቃ ሰለስተ ተኣሽሙንት እዩ ሰለስተ ስነ ሓሳብ ሰለስተ ክብርታት ይገሩ ሓደ ሃገራውነት ናሽናሊዝም ካልኣይ ዲሞክራሲ ሳሳይ ከዓ ዌልፌር እዚ ዌልፌር በቃ ማሕጭሩስ ማሕበራዊ ፍትሒ ዘለዎ በቃ ሃብቲ ሃገር ሲብግቡ እዘን ምምቃል ማለት እዩ ነዘን ሰለስተ ሒዙ ማለት እዩ ነዘን ሰለስተ ሒዙ ካንታይ ገይሩ ማለት እዩ ቻይና ካንፃ ብመጥኑ ሲና ኮሚታን ናይ ናሽናሊስት ስነ ሓሳብ ሲ ክስታይ ገይሩዋ ማሕሽዋ ድሕሪኡ ካልኣይ ቀዳማይ ኩናት ዓለም መፅዩ እዚ ናይ ቻይና ናይ ማኦ ናይ ኮሚኒስት ሰልፊ መፅዩ ማኦ ከዓ በቃ ናይ ለኒን ናይ ማርክስ ኣጽኒዑ ናቱ ስነ ሓሳብ ወሲኹ ቻይና ሓመድ ገይሩዋ ድሕሪኡ እዚ ደንጀሚን እዚ መፅዩ ኣብቲ ኣጋሙዱ ኣብቲ ገለኻ ቆሞ ነይሩ ሓደ ደንጀሚን ዝበሃል መራሒ ነይሩ ናይ ንዛነ ቻይና እዚ ቻይና ሕጂ ነዚ ሃብታም ዝገበረ ሕጂ እዚ ደንጀሚን ዝበሃል ድማ ርኢዋ ኦኬ ንኣውሮጳ ንኣሜሪካ ርኢዋ ሕጂ ንቻይና ንኣውሮጳን ንኣሜሪካን ከመይ ገይረ ከም ተርክባ ኢኻ ሓሲቡሱ ከመይ ገይሩ ከም ተርክባ ምስ ሓሰበ ዝመፀሉ ብሓሳቡ ካ እንታይ መፅኡ ነይሩ ሽዑ በቃ ተቀዳመይት ዝበላ ሲክ እዚ ንሓቅሲ ካብ ጭብጥ ረኽቦ ሓቂ ካብ ጭብጥ ይዝርከብ ሓቅሲ ካብ ጭብጥ ይዝርከብ ኢሎም ስለዚ በቃ ነታ ሓቅስ ካብ ጭብጥ ንለያ ካብ ስነ ሓሳብ ዘይኮነስ ካብ ጭብጥ ንለያ ኢሉ ተቀዳመይት ዘምፃ ድሕሪኡ እንታይ ኢሎም እቲ ንድሙሲ ኣይገድስኒዩ ጻዕዳ ድያ ጸላምቲ ኮይና አንጭዋ ተሒዛ እቲ ዝገድስ አንጭዋ ጥራይ ተሓዘ እምበረ እንታይ ኣይገድስኒ ገለ ይኮን ንሕጂ እንታይ ኢሉ ዘስነ ሓሳብ ኣምፂ እንታይ ገይሩ ማለት እዩ ነቲ ናይ ማኦ ናይ ኮሚኒስት ሲስተም ካፒታሊዝም ፍሪ ማርኬት ናሽናሊዝም እዚአን ሰለስተ ይተሓይዝዎን እዚ ሓፂሩሲ ካፒታሊዝም በቃ ንቻይና ከፊትዋ ተረዲኦም ዘለዎም ተኻልእቲ ካንታ ኣምፂው እዚ ፍሪ ማርኬት ካምፂዎ እዚ ፍሪ ማርኬት እዚ ካፒታሊዝም እዚ ፍሪ ማርኬት ንቻይና ከፊትዋ ንኣውሮጳ ዲዩ ንጃፓን ዲዩ ንገለገለ ኢንቨስትመንት ኣብ ሓደ ከምዚ ፓይለት ፕሮጀክት ገይሩ ከፊትዋ ድሕሪኡ ናሽናሊዝም ከዓ ነቲ ኮሚኒዝም ገዲፉካ በቃ ናሽናሊዝም ከዓ ተኸገብር ገይሩ ናይ ቻይና ናሽናሊዝም ከዓ ክሰብኽ ጀሚሩ ታሳሰይቲ ዝገበረኻ ነቲ ናይ ኮሚኒዝም ስርዓት ዋን ፓርቲ ሲስተም ከዓ ከም ዘለዎ ሒዝዎ ብሓፂሩስ ሕሰቦ ርእሰ ማልነት ወይ እዚ ነፃ ዕዳጋ ሃገራውነት እዚ ዋን ፓርቲ ሲስተም ናይ ሓደ ሰልፊ ሲስተም ከዓ ወይ ናይ ሓደ ሰልፊ ውልቀ መላኽነት ምርጫ ዝበሃል ነገር የለ ሰለስተ ዋሂዱ ቻይና ሃንታ ከፊትዋ ልዕሊ ኩሉኻ እቲ ፕራግማቲዝም ቻይና ናበይ ተቀይራ ርኢዎም ኣብ 30 ዓመት ንበዓል እንግሊዝ ኣማይት ዓመታት ዝወሰደለን ንቻይና ክንደይ ወርሒ ወሲድላ ማለት እዩ እቲ ክትበፅሖ ማለት እዩ ድሕሪኡ እቲ ፕራግማቲዝም ዝነበራ ነገር ኮላይ እዚ ዋን ካንትሪ ቱ ሲስተም ዝበሃል ሓደ ሃገር ክልተ ሲስተም ሕጂ ቻይና ሓንቲ ሃገር እያ ሆንግ ኮንግ ማካው ዝበሃላ ሃገራት ሓንቲ እየን ግን እንታይ ገይርዋ እቲያ ሆንግ ኮንግ ናታ ባጤራ ኣለዋ ናታ መንግስቲ ኣለዋ ናታ ተፈለየ ሬጉሌሽን ኣለዋ እታ ማካውን ከምኡ ግን ሓንቲ ሃገር እየን ታይዋን ውን ኣገናብታሽ መፀትን ግን እንታይ ገይርዎ ኢኮኖሚካል እንዳዋሃደ ግን እንታይ ገይርዎ ነይሩ ብሓፂሩ ሕጂ እዚ ደንጀምቢን ሕጂ ደንጀምቢን ምስ ማኦ ወራዲርካ ማኦ ፈላስፋ እዩ ኣዝዩ ተማሃረ ወዲ ሃብታም ማዓት መፅሓፍቲ ዝፀሓፈን ማዓት ገለ እዚ ደንጀምቢን እዚ ከምዚ ነዚ ንስርዓ ዝፈጠረካ አንደይ ሻርሻይ ክፍሊ ኣብ ፈረንሳይ ክመሃር ከይዱ ከምዚ ኤሌመንተሪ ኣብቲ መጀመርታ ናይ 20 ክፍለ ዘመን ድኻ ስለ ዝነበረ ኣብ ፋብሪካ ሰሪሑ ተመሊሱ ድሕሪኻ ክልተ ዓመት ዲገለ ኣብ ሞስኮ ኮይዱኻ ናይ ቤት ትምህርቲ ካድር ተማሂሩ ብዛዕባ ማርክስ ሌኒን ካልእ ወላ ሓንቲ ትምህርቲ ይነበሮ እዚ ደንጀምቢን ወዲ ድኻ ሓረስታይ ከምዚ ዓይነት ልቦና ኣምፅኡ ንቻይና ነዛ ቻይና ሕጂ ንሪኣ ዘለና እንታይ ተኣምር ሰሪሑ ማለት እዩ ሕጂ ና ቻይና እዚ ሓደ ካልኣይ ከዓ ዝብለኩም ዘለኹ ናይ እዚ ምንዮም ትብሎ እዚ ናይ ጃፓን ኣብ ጃፓን ድማ እዚ ጃፓን ስጋብዚ 1868 ዕፁት እያ ነይራ ካብ ጃፓን ክሃድም ወይ ክወፅእ ተረኽበ ሰብ ይቕተል ናብ ጃፓን ክኣቱ ዝፈተነ ወፃተኛ ይቕተል ነይሩ ጃፓን ሲ ዕፁት እያ ነይራ ድሕሪኡ
حدا نأمريكا حيل بحري متص مالتي ترى هو بقى حيل بحري مع الزمناوي بقى جابان زخونه ነገር ዘይብላ مسوق تكبر شعو اتي ميجي زبحال امبرور ወይ ንጉስ ነበረ ጃፓን ሪስቶር ከገብራ ይወስን ማለት ነው እንተ ዝገብራ ዝፈተነها እንታይ በሐጢሩ ትምርቲ بግዴታ ገይሮ ንወድ ደቅ ተማዓትዮን ደቅ ነስዮን ብትሑት ዋጋ ቤት ትምርቲ ገይሩ ንጃፓን ካን ዓለም ከፊትዋ اتناتو ميجي ريستوريشن زبحال نيرو ካብ 1800 68 ስጋብ 1900 12 ተኻይዱ ማለት እዩ ከምዚ ቻይናስ ኢንዳስትሪያላይዝም ጃፓን ኢንዳስትሪያላይዝ ሙባራ ዘመናዊ ሙባራ በጣም ዕውት ነይሩ ንጃፓን ነዚ ሕጂ ጃፓን ዝመፀት ካ ቅርጸት ሒዝዋ ማለት እዩ ድሕሪኡ ጃፓን ኣውተ ኮይና ሓያል እንደ ሃገርና ሆነት ከይዳ ማለት እዩ ኣብዚ ናይ ካልኣይ ኩናት ዓለም ቀዳማይ ኩናት ዓለማት ያ ሆም ተሳሒራ ካልኣይ ኩናት ዓለም ተሳሒራ እዚ ክስታም ዝገበሮኻ እንታይ መፂ ማለት እዩ እዚ ናይ እዚ ካልኣይ ኩናት ዓለም ካ በቃ ጃፓን ተኮይና ተደምሲሳ እንታይ መጽ ማለት እዩ እዚ مستدمسست اتحاد ዝነበሮም ዕድል ولا حنت حجي اتي ابتي ግዜ ዝነበረ ቀዳማይ ሚኒስትር እንታይ ስነ ሐሳብ የምጽ انت ጃፓን ሕጂ ክትስእ ኮይና እዩ ها በቃ ابتي ኢኮኖሚክ ነገር እዚ እንታ ትገብር ኣለዋ አው ፎከስ ክትገብር ኣለዋ ነትና ምክልኻል ገለ ነገር ካ በቃ ተሕቲ ጽላል አሜሪካ ኮይና ምስ አሜሪካ ተሳሚዓ እንታይ ትግበር በቃ ابتي ናይ ኢኮኖሚ ናይ ኢንዳስትሪያላይዜሽን ናይ ገለን ነተኩር ኢሉ እንታይ ገይሩ ማለት እቲ ናይ ምክልኻል ዲት ናይ ገለ ምስ አሜሪካ ተፈጥሩ ማለት እዩ ምስ አሜሪካ ክሎዝ ዝምድና ጽላል ናይ አሜሪካ ኣትዩ እንታይ ገይሩ ማለት እዩ ነቲ ቁጠባ አው ጥራይ ፎከስ ገይሩ እንታይ ገይሩ ማለት እዩ እዛ ሕጂ ንሪኣ ዘላ ጃፓን ካ ካልኣይ ግዜ ሓታሃኒፃ ሕጂ እዚ ቪዝ ብለኩም ዘሎ ሕጂ ዞም ናይ ጃፓን ናይ ቻይና ዋላ ናይ ኮርያ ዋላ ናይ ሲንጋፖር ዋላ ናይ ኩሉ ተሪኹሞ ኩሉቲ ስልጣንዮም ኣብ ምንታይ ዝመጽእ ቅድም ቀዳድም ኣብቲ ናይ ቦታቶም ኣብ ባሕጎታቶም ፍልስፍናዊ እዮም ዝምርኮሱ ንዓለም ስቡእ እዮም ዝሪእዋ ብሓፂሩ ንሓደ ሰብ ዓሶ ዝሓመመ እንተ ናይ ካንሰር ፎሲ ሂብካ እንታይ ኮይኑ ቆትሎ እዩ ሕጂ እዚኦም ናህና ምሁራት ኢና ዝብሉ ንኣውሮጳ ተሰርዕ መድሃኒት እዮም ንዓና እንተኸገብሩና ዝፍትኑ ዘለዉ ናይ ኣውሮጳ ሕማም በይኒ እዩ ናህና ሕማም በይኒ ናይ ኣውሮጳ ሽግር በይኒ ናህና ሽግር በይኒ ሕጂ እቲ ንኣውሮጳ ተጻሓፈ ናይቶም ገዛእቶም ናቶም ማስተርስ ወይቶም መማህራኖም ዝመሃርዎም ናይ ማሕበራዊ ስነ ፍልጠት እዮም ንዓና ክወግኡናን ብኡ እንተኸገብሩና ዝፍትኑ ዘለዉ ሕጂ እንታታ እንተኣሽሙታ ፈታሕ ዘላ እቲ ናህና ሽግር ተፈልየ ሽግር እዩ ምዚ ናይ ኣውሮጳ ድዩ ናይ ገለገለ ዘራኽቦ ነገር ይብሉን ስለዚ እንታይ ብለኩም ዘለኹ እንተ እዚ በጀካ እዚ ናይ እንተኣሽሙ በዚ ናይ እዚ ናይ ጃፓን ናይ ቻይና ናይ ራሽያውን ከምኡ ነይሩ ኣብ 18 ክፍለ ዘመን እዚ እንታይ ዝብል ነይሮም ራሽያውያን በቃ እዚኣ ሮማ መተካእታ ናይ ኢየሩሳሌም እያ ድሕሪ ኢየሩሳሌም ጠፈት እንታይ ሮማ ኮይና ማለት እዩ ድሕሪኡ እሶም ካታ ሞስኮ ካ መተካእታ ሮማ እያ ካብዚ ተበገሰኻ እንታይ ነይሩ ኦርቶዶክስ ዝበሃል ኣሎ አውቶክራሲ እዚ በቃ ብመሪ ዝመጽእ ናይ አውቶክራሲ ብትግርኛ ኣለኖ እንታይ ክብሎ ክእለ እዚ ናሽናሊዝም እዛን ሰለስተ ኢኻ ነይሩ ናይ ራሽያ ስጋብ ሕጂ ኸኸሙላ ዋላ ብትሕቲ ኮሚኒዝም ዋላ ግን ምለ ብዙሕ ኣይተቐየረ ሕጂ ዋላ እቲ ናይ ቻይናውን እቲ ናይ ኮሚታን እቲ ናይ ዶክተር ሳን የትሴን ዝነበረ ስነ ሓሳብ ናይ ማኦ ናይ ደን ጃምፒን ተፈላለየ መልክዑስ ቁሩብ ክስታይ ነይሩ እምበር እቲ ካብቲ ናይ ኣቦም ናይ ኣባሓጎም እንታይ ይኮኑ ኣይወፁን እዚ ናህና ግን እንታይ ዘሎ ብሙሉኡ እዚ ሰማሂሉ ዝብሲ በቃ ነቲ ናይ ኣቦ ናይ ኣባሓጎ ነገር እንታይ ዝርዮ ብሓፂሩ ኣብ ግምት ኣይትወን ኢኻ ማለት ናይ ኣቦት ናይ ኣጋዝያን ስርዓተ ክብርታት ድዩ ታሪክ ድዩ ኒሕ ድዩ ሃገራውነት ድዩ ገለ ይርዮኒ በቃ ዝኾነ ይኹን መፅዩ ከምዚ ሕጂ እዚ ዳዊት መስፍን ኣጋዝያን በቃ ከምዚ ድሑር ድንቁርና ነበረ ናይ ዘበን እኒ ገለ መለ ዋላ ጀበርቲ መፅዩ ሕጂ ከምኡ ዝብለካ በቃ እንታይ እዚ ናብ ናይ 3000 ጉሓፍ ዝኾነ ናይ ገለ ክብሉ ከሎ ናይ ኣጋዝያን ክፀርፉ ገለ ክብሉ ከሎ እቲ ምሁር
نتسفات يلطرف زلو خوين تسمعوا اتنا غازيان نهبو نهب حقو مخان خونا غا يسمعوني غازيان وتغرنيا سمعوا انت يكونن كنزيا بزعو سمعت يقول مهناتو تماهيرو تنا اوروبا وسيد تاخويني بقى كوكونات هدي كوكونات ريهم لهم بلعل تصلمي بوشتها صعداي حجزنا هنا مور دكتور كوستي زبلهم كانت ياخويني بدقه ازي بقى تصلمي نعنا يمثل تغرنيا غلا يمثل بوشتو تريهم ممكن صعداي ولا حنتي ولن زبزه ምናልባት ብለኩም ካለ ወንተ ገለ ምሁራት ሃገራውን ኮይኖም ናይ ትግርኛ ተኮይኖም ካ መን ይቀዳማይ ጸላዮም እቲ ተማህረ ንዖሚ ጸበብቲ ድሑራት ገለይሉኻ በቃ ብዘይ ንሕስያ ይባዓል ክዳን ክፍሉ በዓል ወልደ ወልደ ማርያም ኩሎም ዞም ናሽናሊስት ዝበሃሉ ሃገራውን ዝበሃሉ ከም ዝናሕና ናሓስቦም ካታ ይጎ ይሃድንዎም እዮም በቃ የነጽሎም ይሃድንዎም ይቆትሎም ወላ ከም ዝሕጂ ዳዊት መስፍን نعنا انتي زغبر زولو بقى كم فاشيشتن كم غننغيرو مستوم جبرت صقي حيزو تاغبر يخونال مهناتو نسو يحفري تغرينيا مخانو يحفروا ينعو داويت مسفن يحفروا بقى راي تغرينيا ناشناليزم نعنتاي اسو نفسهم اوروباوي كم صعدا غيرو اذا حسبا ولا اب ايرترا زولو شغر وانتاي اذا حسب كم زي بزعبان افا يحجي ناين افا تاريخ ناين افا قال يزارب نافا حجي نافا نايز بوغمبار تاريخ ናይ ሓሮስቶት ናይ ትግርኛ ታሪኽ ናይ ሓሮስቶት ናይ ህዝባው ግንባር ሓርነት ኤርትራ ታሪኽ ናይ ጨጓር ዳንጋ ናይ ህዝቢ ትግርኛ ታሪኽ ከምዚ እዚ ዳዊት መስፍን ስርኢዎ ይፈልጥኒ ከይዱ ከማን አይፈልጥኒ እንታዩ ናፋ ገለሪዎ ይፈልጥኒ ሕጂ ሓደ እስላማይ او ተጋዳላይ ነይሩ ናፍዕዶ ገለገለ ይምጽዩ ክስታይ ዝገብር ዘሎ ግን ናይ ባሕግሪዎ ይፈልጥኒ እንተሪዎ እቲ ናይ ናፋ ታሪኽ ናይ ሓረስታይ ታሪኽ ናይ ትግርኛ ልቦና ታሪኽ በዓል ኢሳያስ ፍላንሳ بعد كلهم ديهم بعد چاينا ديهم بعد تخلاي ديهم بعد وچو ديهم تاي يسرحوا لهم تاريختهم حروسوت دق حروسوتن دق حروسوت ناي تگرينيا تاي يقبروا لي كم زخمو تعشمو ناي جرمن دي ناي قانقا استخبر كلسي كم زي كونس حروسوت تمهروا لي حجينت ناي حروسوت تاريخ تاي يقبروا زلو بو غيرو حجين من كهرم يفتنالو بقى ناي اسلام تاريخ ينيرو ناي نافا تاريخ ناي ገለይሉ እንታይ ይገብር ዘሎ ዳይሬክት ቀጥታ ዘይኮነስ እንታ ከምጻል ደሊ ዘሎ ግን 00 ግን ታብለኩም ዘሎ እቲ ትግርኛስ ማዓሲዩ ክልብ ወይት ናይ ትግርኛ ሞርሲ ማዓሲዩ ነዛ ዓለም ከም ዘላታ ወይ ብስነ ፍልጠታው ዓይኒ ክሪኣ ድጀምር ማዓሲዩ ጭብጥ ምክንያትን ክትቀም ዝኽእል እንታይ ላይ ዝብለኩም ዘሎ እቲ ካሪኩለም ተቀየረ ጥራይ እቲ ካሪኩለም ተቀይሩ እቲ ዲኮሎናይዜሽን ናይ ሓንጎል ነቲ ሓንጎልሲ በቃ ምቅያሩ نحنا نزخولو قال ملسي نحنا كم حزبي عبيت فلسفات زفرنا حزبنا معنا هنا فلسطين بعد زرع يعقوب دقيقه استيفانوس بعد انطيوس كلهم زين فلسفاتاتهم ليروم عالمسي كما ينريا هيوت ناي ترغم ديو عالم زلنا تراديو كم حزب انت يالنا نحنا سلطان ديو نحنا خبرتا ديو نحنا نقدلنا نحنا عالمسي بمجدنا نبرو ነገር አለ بنحنا مجد سنبرينا نحنا صحفت نحنا حقي نحنا كل ነገር نيرنا نحنا بانديرا نحنا كل ነገር نيرنا حجز يوم ግን يقولون انت حملكم سيزي زبزح حسب نزيوم مهوراتنا ذا فويس اوف امريكا لا بحثيرو ادلو انتي مالتي مهورنا انا كستا قبر لا يدل كرداني كني معناته تا فويس اوف امريكا وعلو نايدون قرنا معكل يا خوينا وين امريكا ناي بروباغندا معكن يا خوينا كاب ازمت انت اشمو كستا قبره معناته مبزحتو غزيتهم مهوراني لا تقربوا معه بقى كمزي اب ايرترا تراي زي كونس ولا زيوم اب تግራይ ዘሎ مهورا ዝባሃሉ ካብዝነ ኤርትራ የሰንብሉ ኻም ዞም ናይ ትግራይ ዝባሃሉ مهوراتካ በቃ ገሊዮም በቃ ኢትዮጵያ ሽግር ክፍታሕ ከም ዝኽእል በቃ ሶምካ ወሳነ ተራሃም ዘለዎም ብዛዕባ ሓድነት ኢትዮጵያ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ታሪኽ ብዛዕባ ገለ ክዛረቡ እዮም ዝውዕሉ ቶም ናይ ትግራይ مهوراتካ ግን ተሐቂ ግን ህዝቢ ትግራይ ላሕንግደፎም ህዝቢ ትግራይ irrelevant አገዳሲ ይኮንና ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ እንታይ ሓሲቡ እንታይ ተሰሚዑ ኣብና ኢትዮጵያ ታሪኽ ኣብና ኢትዮጵያ መንነት ህዝቢ ትግራይ ክንዘፍረጥ ተራይ ምክንያቱ ኣብ ዲሞክራሲ እንታይ ድሰርሕ ቁጽሪ ወይ ዲሞግራፊ ብዝህናይት ህዝቢ ይሰርሕ ሕጂ ኣብ ኢትዮጵያ አገዳሲ ህዝቢ ኦሮሞ እንታይ ይሓስባሉ ህዝቢ ኦሮሞ እንታይ ተሰሚዑ አገዳሲ
أقداسي حزب أوروموس أنتاي يسمع زلو أنتاي دلي زلو حزب أورومو أبوليتيكا نايتيبيا أقداسي دحري حزب محرا أنتاي يسمع له أنتاي حسباله أبوليتيكا نايتيبيا أقداسي حزب تግራይ ግን أقداسي زي كونه وحدان ماينوريتي حزب تግራይسي تسمعوا أي تسمعوا أقداسي حزب يكون على إثيوبيا مهناتو حموش خميتي ليش خميتي حموش خميش ليش خميتي أب ديمقراطية دمتي ناتهم أقداسي يكون مهناتو وحداتهم أب ديمقراطية تاي كومس لزخونه خاز ني أبارتايد ناي دوب أفريقيا سرعات توم تعدو قطبا ناي تهاجر ባህል ናይ ተሃገር ኩሉ ነገር ቋጣጦሪ ማለት ኢኮኖሚ ናይ ተሃገር ብሰን ቁጥሮም ግን ነቲዮም ጸለም ተረኪቦም ተዓድኻ እንታይ ትኾናለህ ሕጂ ተጸለምቲ ምክንያቱ ቁጥር ጥራይ ወሒዶም በሪ ካላይ ወሓዶም ትግራይ ቴክኖሎጂ ብላ ሳይንስ ይብላ ቁጥር ይብላ ኩሉ ነገር ይብላ ከምቶም ጻዓዲ ይኮነና ጥራይ ሕጂ ነቲዮም ጸጥታ ዲዩን ፖሊስ ዲዩን ሰራዊት ዲዩ ጥራይ ተቋጣጠር ዘላ እዚኻ ንዘል ዓለም ክኸይድ አይከልኒ ሕጂ እቲ ናይ ምሁር ዝብል ትግራይ ነቲ ሕወሓት ዝመርሕ ዘሎ ዲ ወይነት ገለ ዘሎ ኣብኡ ዘሎ ኢራሽናሊቲ ኣብኡ ዘሎ ኻይብለካ ዘሎ ክፍላይ ዳሕ ግዶፎቶም ናይ ዓበይቲሞ ወላ ዞም ሕጂ ኣብ ዓረና ዘሎ እሶም ካይሕፍሩ ኻይ መሰንቡዱ ኻይ ንምንታይ ትግርኛ ሕጂ ኣብ ትግራይ ዲብ ኤርትራ እንታ ኮይኑ በቃ ፈጺሙስ ምስ ጭብጢ ምስ ምኽንያት ተባትዩ ግዶፎት ያታ ናይ ኣብኡ ናይ ባሕጉ ሕፍሮ ይንበል ምስ ጭብጢ ዲ ምስያታ ተባትዩ ሕጂ እንታይ ኣኽብለኩም እቲ يحزن يبلكم ذلوا بقندو نزخولو تحتاتي هجده في سياسي معناته نسو دحاني بناي مجزات حنقول يزخيل بنات حنقول نصاي وصل اتي ديكولونايزيشن بروسيس وي تمسرحنا ديكولونايزيشن اي تجمرن ግን انت هغبر نيرو تنفاس محبابيو بحثرو سياس اتنارسيزم ناتو اتناتو عبدان انت يخوينو باقا اتناتو سنا حساب سي باقا كم انت اشم يرو كم مصحف قدوس نلعلي انت يكون له كملخالو كم زي ناي ماو تنفاس هب نيرو ولا حبرسوبهم بمطونم تنفاس هب نيرو هجدف ግን ታይ ይገብርኒ ንሃገራው ስነ حساب ንኻል ስነ حساب ንዝኾነ ይኹን ነገር ንጭብጥ ዝመጸል ታይብሉ ምሕረዝ በኋላ ነገር የለ ሕጂ ምሕረዝ ስለዚህ የለ በቃ ኣብ ውሽጥ ኤርትራ እንታይ ክኾን አይኮን ነዚ ሓድጅ ወለዶ ብብዝሒ كحاسب ديو وياب شبتي دي أمكنيات مركز تاعي قبرن عارف كده ترى زي كونسي كم نزحسب نخوم ونخيحسب سو كمان فرحي نخندس فرحي نخاتو زخودو عينه سقمتات تقلينا ورونا هجدف أبناء تاريخنا عالم ترى تسمعي فلتني هجدف أب تقرنيا بحبرة تقرنيا بشبتن بمكنيات نخيحسب كم زي مكنيات أو نخيكون زي جورو فتنن رعدن فرحن يلا أتصبون نجر أتفرحن رعدن جن يسعرانو معناته كم زو بخمي عن توي أزيناي تجعت بهرات زخون على ما يكونن already إيرترا رجعت هاجر تعيشون اللوار رجعت هاجر سلامات هاجر يا عب إيرترا بزي قانقا تكرينيا بزي قانقا تعيشون انتهي كونز خسب يلا كنبرز خسب يلا لازم زي وقعوا زي هاجر وقعوا تقرنيا نقبر خاب تقراي ك4 مليون امتها عزوم عسب ديو دنكل ديو باصع ديو تسني ديو عورد ديو كله كلهات عزوم متى تقرم تخملايو اتي ديموغرافي ناي تقرنيا 9 خمي تقبروا اب حد ليت انت فطير خلنا هقراو منه اب حد ليت هقراو منه تفطر نوتيوم ماينوريتي خام بقى اتي نطعنا ديو نحكمنا ديو ناي قلدي انت تحت 10 خمي تخوينم نعم كاسب حموش دي 3 خميتي قبر لا خفلخا نزل عالم نصا بنصا حكمنا رخبو بيتمرت رخبو كله اتي محبراو فتح حزب بخلك ينقص مالتي نعم نتم ماينوريتي نتم قبيلاتاتن انداتان صبغنتي تغرينيا ها صبغ دحريو اوكي انت حزب تግራይ كا بقى انت ونان ناي ذا هاجر كوينو نتا تግራይ كا حزلك خمتي نتا تግራይ حزب خمتي دوم ناي أجازيان كأب صورونا وبعدما زي كونه ألوها خوني ألوها تقولي 300 كيلومتر مش ساعتي سلزي نا إثيوبيا تبهال هاجر كأزنا أجازيان تاريخ تحدي كأي خطأ تقوم إثيوبيا تبهال نجار كتبكع حزب تግራይ إذا وش إثيوبيا irrelevant أقداس زي كونه حزب شو عندك خوني أقداس حزب خوني معناته حنت حياة الألوي هاجر كوينو أقداس حزب تግራይ أو وش إثيوبيا أقداس حزب يكونه أو وش إيرترا خوينو زي إيرترا تبهال أجازيان فتيرو جن أب
ኣብ ትግራይ ኣብ ኣዝያን ጥራይ ዘይኮነስ ኣብ ዓለም ሙሉእ ኣገዳሲ ህዝቢ ኮይኑ ኣብ 100 ሚልዮን ቀቢላን እንዳን ኣትዩ ግን ህዝቢ ትግራይ እንታይ ክኸውን ክጠፍእ ከም ዝጨው ይክሓቅፍ ከም ጨው ይክሓቅፍ ክጠፍእ ኣሎ ምክንያቱ ምስ ቀቢላ ምስ እንዳን ተኾን ኣይከኒ ነሲ ኣብ ኤርትራ ዘሎ ትግርኛኻ በቃ ምስ ኣዝያን ተመጽገለ ሕጂ ንሕና ጭብጥ ሒዝና ምክንያት ሒዝና ኢና ንዛረብ ዘለና ኣክንዲ ነዚ ክምለሰልካ ድዩ ገለ ዝፍትን ዶክተር ኣዳነዶ ዶክተር ዓወዶ ዶክተር ገለዶ ዶክተር ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ዶክተር ዳዊት ገለግን ምሁር ከሎ ስነፋጣት ሃላያት ልብ ዘይብሎም ብጭብጥ ብምክንያትን እንታይ ክሓስቡ ዘይክሉ እንታይ ረብሓና ህዝቦም ነቲ ወኪልና ንወክሎይና ወይ ንዑስ እንታሽሙ ንገብሮይና ዝብሉ ህዝቢ ካንታይ ይብሎም ወላ ሓንቲ እንታይ ይባህሉ እንታይ ይኽብርታቱ እንታይ ትጽቢቱ እንታይ ገርማ እንታይ ይብሎም ወላ ሓንቲ ክልሶም በቃ ዶክተር ኩስቴ ኣነ ማስተር ኣለኒ ኣነ ፒኤችዲ ኣለኒ ኣነ ዝበልኩ ኣነ ዝሓሰብኮ ስምዑ ኣይሰማዕኹምን ከ እንታይ የለን እንታይ ክትሓስቦ እቲ ዝሓስቦ ካልክ ናይ ጻዕዱ ሓሳብ ካብ ጻዕዱ ኣብ ናይ ጻዕዱ ኣንቢቡ ገለ ዝገበሮ ንዑ ኮፒ ዝገበሮ እሱ ሰብ ዝኾነ ኢኻ ዝብለኩም ዘለኹ ሕጂ ነዚ ኩሉ ጣጣ ነዚ ኩሉ ገለመለ ዝመፆ ዘሎ እቲ ጽቡቕ ወሬ ግን ታብለኩም ዘለኹ ንሕና ከም ራሻ ከም ቻይና ከም ጃፓን ከም እስራኤል ንሕና ሶሻል ሳይንስ ካሪክለም ከነማዕብል ኣለና ንሕና ፍልስፍና ንሕና አንግብዕ ዛፍታሕ እዚኣ ጥራያ ንሕና ዲኮሎናይዜሽን ንሕና ሚድያ ድዩ ንሕና ገለ ድዩ ንሕና ፍልስፍና ንዓለምስ ከመይ ንሪያ ንዓናስ ከመይ ይስማዓና ንሕና ትፅቢስ እንታይ ንሕና ያታ እንታይ ንሕና ክብርታት እንታይ ንሕና ታሪክ እንታይ ንሕና ፍልስፍና ኣብ ህይወት ናይ ህይወት ፍልስፍና ስንታይ ናብዚና ከምብላስ እዚ ጋዝያውነት ማለት ተዘይ ኮይኑ ግን እዚ ዲኮሎናይዜሽን እዚ ንሓንጎል ናይ ሰባት ነፃ ምውፃእ ናብቲ ናይ ኣቦም ናይ ኣባሓጎምን ምምላስ ከይተጀመረ ግን እዚኦም ንሪኦም ዘለና ሰባት ከማና ዶክተር ኩስቶይ ገለ ኩስቶይ ይብሉኻ ግን እቲ ሓንጎሉ በቲ ናይ ጻዕዳ ካሪክለም ተገዝዩ ዘሎ ተገዝዩ ብሓፂሩ ሲ ዲኮሎናይዜሽን መስራሕ ኣይተጀመረን ገና ንሕና እንታይና ረኺብና ዘለና ላዕላዊት ሃገር ጥራይ ረኺብና ዘለና ኣብ ትግራይ ከዓ ክልላዊ መንግስቲ ኣለና እዚ ሕገ መንግስቲ ናይ ሕገ መንግስቲ ብደምና መስዋዕትና ተራገፀ ኣብ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ኣለና ነዚ ሕገ መንግስቲ ዝን ነዛ ላዕላዊት ሃገርን ክህልው ኣለወን ነዚአን ጌርና እንታይ ንክንገብር እዚ ናይ ኣቃዝያን ተቀዳማይ ስርሑ ክኾን ዘለዎ ዲኮሎናይዜሽን ንሕና ናይ ስነ ፍልጠት ካሪክለም ዴቨሎፕ ምግባር ካብ ሕጂ ክሕሰበሉ ካብ ሕጂ ክስራሓሉ ዘለዎ መደብ ናይ ግድን ክኾን ኣለዎ እሱ ተማዕቢሉ ኸ እንታይ ክንገብርና ልክዕ ከምዚ ራሽያውያን ኮይኖም ናይ ዓለም ወርልድ ፐርስፔክቲቭ ንዓለም ከመይ ሪዋ ራሽያ ናቶም ፍልስፍና ዘለዎም ጃፓን ናቶም ፍልስፍና ጁሽ ናቶም ፍልስፍና እዚኦም ኮርያ ናቶም ፍልስፍና ዘለዎም ንሕና ኸ እንታይ ክልወና እዩ ንሕና ክልወና ኣለዎ ኦልሬዲ ልክዕ ከምቲ ጃፓን ከመይ ገይሮም ጃፓን በዚ ናይ ሜጂ ሪስቶሬሽን ድሓር በዚ ናይ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለምካ በዚ ናይ ሸጊሩ ዮሺዲ ዝፍለጥ ኣብ 1946 ተመርፀ ናይ ጃፓን ፕራይም ሚኒስተር ጃፓን ካልኣይ ዘማዕበላ ወይ ከምዚ ናይ ቻይና መጀመርታ ብዶክተር ሳንየቴ ሴን ድሕሪ ብደንጀንቢን ዴቨሎፕ ከመይ ገይሩ ክስታይ ዝገበረ ንሕና ካኸም ኢና ልክዕ እቲ መጀመርታ ዮሃንስ ጀመሮ ፕሮጀክት ከመይ ገይሩ ጽዮናዊት ሃገር ፈጥር ድሕሪኡ ወልደ ኣብ ትኩሕ ደጎ ኪዳነ ክፍሉ ልክዕ ንዖም ኣሰርና ስዒርና እንታይ ንገብረልና ሕዲስና ኢኻ እንታይ ንገብረልና ኣጋዝያን ከዓ ብመገዳ ከመይ ጌራ ኢንዳስትሪያላይዝ ትኸውን ልክዕ ከመይ ጌራ ኢንዳስትሪያላይዝ ትኸውን ከመይ ጌራ ባህላዊ ትንሳኤ ትገብር ከመይ ጌራ ትማዕብል ከዓ ሓንቲ ፅና እንታይ ንገብር ኣለና እቲ ፀገም ግን እንታይ ኣብለኩም ዘለኹ ዝኾነ ሰብና ናህና ስለምንታይ እዩ ምሁር ትግርኛ ሃላይ ዝበሃል እንዳተማሃረ ከይድ ከሎ ነቲ ናይ ኣቡኡ ልቦና እንዳገደፈ ነቲ ናይ ኣቡኡ ኣተሓሳስባ እንዳገደፈ ናይ ፃዕዳ እንዳኾነ ኮይኑ ኣማስዩ እቲ ምሁር ናይ ትግርኛ ሓዲግ ኮይኑ ተረፍ ኣይ ፃዕዳ ኣይ ትግርኛ ኣይ ገለመለ ኣጎላጉል ኮይኑ ሃላይ ኮይኑ ሓንታ ይኾን ማለት እዩ ስለዚ እዚኣ ነራታ ፍታሕኻ እሳ ተዛሪብናላ ፅኒልኩም ስለሰማዕኹምኒ ብጣዕሚ እንዳመስገንኩ የቐኒየለይ ብሩኽ ምሸት